قىلىپ ئەۋەتكەن ۋاقتىدىمۇ، ئاشۇ يەرگە ھېلىقى بۇنىڭدىن كېيىن بۇنىڭغا ھېلىقى زىيارەت قىلمايدۇ، كاپىرلار زىيارەت قىلىشقا بولمايدۇ دېگەن ھېلىقى بۇيرۇقنىڭ ئۆزىنى، براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىنى، 10 ئايەت ئاشۇ، ئاشۇنىڭ ئۆزىنى ئاشۇ ھەزرىتى ئەلىدىن ئەۋەتكەننىڭ ئۆزىنىمۇ دېگەن ۋاقتىدا، شۇ يىلدىن باشلاپ بۇرۇن ئۆزى كەبىنى، يەنى مەككە شەھىرىنىڭ ئۆزىنى باشقۇرۇپ كەلگەن ئىنسانلار ئاشۇ يىلدىن كېيىن ئۇ يەرنى باشقۇرۇش ھوقۇقىنى تامامەن ئەمەلدىن قالدۇرغانلىقىنى بىلدۈرىدۇ. باشقۇرۇش ھوقۇقىنى ئەمەلدىن قالدۇرغانلىقىنىڭ ئۆزى ئۇ يەرگە كىرىپ چىقسا بولمايدۇ دېگەن گەپ ئەمەس. چۈنكى ئەبۇ سۇفياننىڭ ئۆيى دېگەن ئۇ كەبىنىڭ يېنىدا. ئۇ يەردىن ئۇنى قوغداۋاتقان ھېچقانداق بىر نەرسە يوق. ھېچقانداق بىر ئۆزى ئۇچۇر يوق قۇرئاندا. مىسال، شۇ ئەبۇ سۇفيان باشچىلىقىدىكى ئاشۇ مەككىدە تۇرۇۋاتقان شۇ ۋاقىتتىكى مۇشرىكلەرنىڭ ھېچبىرىسىنى قوغداۋاتقان ئەمەس. ئەمما پەقەتلا نېمە دېسە، ئۇ يەردىكى ھوقۇقنىڭ ئۆزىنى قولغا ئېلىقلىق، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇنىڭغا تېخىمۇ بەك ياخشى دەلىل-ئىسپات تېپىپ قىلىمۇ دېسە، دەلىل-ئىسپات تاپسا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرىغا مۇشۇنىڭ ئۆزىنى ئۇ مانداقكى دەپ قويسا، ئىلمىي ئاساستا، بىزمۇ ئۇنداق ئادەملەر بىلەن سۆزلىشەلەيمىز. ئەمما بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، مېنىڭكى پۈتۈن مۇشۇ قۇرئاننى قايتا-قايتا كۆرۈپ چىقىپ قىلغان نەرسەمدە، ئۇ تارىخلارنى ئوقۇپ قىلغىنىمدا، ئاشۇ ھېچقانداق بىر پەيغەمبەرنىكى بۇ مەككىنىڭ ئۆزىنى ھەج قىلىش ئۈچۈن كەلمىگەنلىكى، ئۇنىڭ ئۈممەتلىرىنىڭمۇ كەلمىگەنلىكى. بىزنىڭ ۋەتەنگە نىسبەتەن دېگەندە، ئۇ ھازىرقى بۇ پەلەستىن دېگەننىڭ ئۆزى يېقىندا، پەلەستىن دېگەن بەك بولسا 1000 كىلومېتىر كېلىدىغاندۇ ياكى 1500 كىلومېتىرمۇ كېلىدۇ دەيلى. بىزنىڭكى، مەسىلەن، بېرىپ كېلىشكە 6 ئاي كېتىدىغان گەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئاشۇنچىۋالا ئۇزاق يەرگە بارىدىغان گەپتە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن ۋاقتىدا، ھەر مىللەت ئۆزىنىڭكى سىياسىي مەركىزىگە بويسۇنۇش، بۇ ناھايىتى ئۆزى توغرا بىر نەرسە ئىكەنلىكىنى قۇرئان بۇنى بايان قىلدى دېگەن گەپ. بۇ يەردىكى بۇ ئايەت ئارقىلىق، يەنى مەسجىدى ھارام دېگەن مۇشۇ ئىككى كەلىمە ئارقىلىق. يەنە تۆۋەندىكى ئوقۇلغان ئايەتلەرمۇ شۇنى بىلدۈرىدۇ. ئاندىن كېيىن ماۋۇ سۈرە ھەجنىڭكى 67-ئايىتى، ولكل أمة جعلنا منسكا هم ناسكوه دېگەن مۇشۇ ئايەتنىڭكى ئاخىرىغىچىلىك مۇشۇ، يەنە بۇنىڭغا ئوخشاش يەنە بىر ئايەت بار. مۇشۇنىڭ ھەممىسى نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ھەر بىر مىللەتنىكى ئۆزىنىكى ئاشۇنداق بىر مەركەزلىرىنىڭ بولىدىغانلىقىنى بىلدۈرگەن ئايەتلەر بۇ. ئۇ مىللەت شۇ مەركەز ئارقىلىق ئىدارە قىلىنىدىغانلىقى، بۇنى بىلدۈرىدۇ. يەنى ھەممە ئادەم ئەرەبكە ئىتائەت قىلىڭ، ئەرەبنىكى يېرىگە بېرىپ پۇلىڭىزنى تاشلاپ بېرىڭ دېگەن ئۇنداق مەنا ئەسلا چىقمايدۇ قۇرئاندا. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ مەسچىتلەرنى ئۆتكەندە نېمە قىلغان ۋاقتىدا بىر قۇر دەپ ئۆتتۇق. يەنە بىر قىسقا نېمە قىلغىنىمىزدا، مەسچىتنىڭكى رولى نېمە دېگەن ۋاقتىدا، شۇ ۋاقىتتىكى رولى ھاكىمىيەت باشقۇرۇش ئورنى بولۇپ ھېسابلانغان. ئاندىن كېيىن ئۆزى ئىنسانلارغا قائىدە-قانۇن چىقىرىپ، ئىنسانلارنى توغرا باشقۇرۇش مەركىزى، مۇنداق ئېيتقان ۋاقىتتا ھاكىمىيەت مەركىزى ئاشۇنداق بولىدۇ. مۇنداق بولغان. ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئىنسانلارغا ئىلىم ئۆگىتىدىغان، يەنى ئۆزى داۋاملىق ئاشۇ يەرگە ئىنسانلارنى توپلىغاندىن كېيىن ئىنسانلارغا بىر نەرسە ئۆگىتىدىغان مۇشۇنداق بىر مەركەز بولغان. ئەمما بۇ تامامەن ھازىرقى مەسچىتلەرنىڭكى زىددى. شۇ ۋاقىتتىكى مەسچىتلەر تامامەن ھازىرقى مەسچىتكە ئوخشىمايدۇ. چۈنكى ھازىرقى مەسچىتلەردە نېمە دېسە، ئالتە-بەش پارازىتنىڭ ئۆزى ئۇ يەرگە كىرىۋېلىپ، ئىنسانلارنىڭ قېنىنى شورايدۇ ئۇ يەردە. مىسالدا، قان شورايدىغان پارازىتلار ئۇ يەرگە كىرىۋېلىقلىق ئادەتتە. كىرىۋېلىپ، ئۇ يەردە ئىنسانلارنى ساتىدىغان، مىسال، ئاشۇ ساۋاب بولىدۇ، ئاق بولىدۇ، كۆك بولىدۇ دېگەن ئاشۇنداق يالغان گەپ بىلەن ئىنسانلارنى ھەر بىر يەرگە سېتىپ، ئاشۇنداق ئۆزى ئىنسانلارنى ۋەيران قىلىدىغان بىر مەركەزگە ئايلىنىپ قالغان. ئەسلا ئىنسانلارنى توغرا يولغا يېتەكلەيدىغان مەركەز ئەمەس. ئەسلا ئىنسانلارغا ئىلىم ئۆگىتىدىغان مەركەز ئەمەس. ئىلىمگە توسالغۇ بولىدىغان، ئىنسانلارنىڭ ئۆزىنى ئالدىغا ئىلگىرىلەش ئەمەس، تېخىمۇ بەك پاسسىپلاشتۇرىدىغان، تېخىمۇ بەك ئۆزى خۇراپىيلاشتۇرىدىغان، جەمئىيەتنى ئارقىدا قالاقلاشتۇرىدىغان مۇشۇنداق بىر مەركەزگە ئايلىنىپ قېلىپتۇ، مىسال. ئۇ ئەسلا بۇ قۇرئانى كەرىمدە زىكىر قىلىنغان مەسچىتنىكى مەقسىتىگە ئۇيغۇن كەلمەيدۇ بۇ ھازىرقى مەسچىتلەر. ئۇ بۇرۇنقى مەسچىتلەر، مىسال، شۇ پەيغەمبەرنىڭ سالغان مەسچىتى نېمە دېسە، مىللەتنى بىر يەردە تۇتۇپ تۇرۇش ئۈچۈن سېلىنغان مەسچىتلەر. ھازىرقى مەسچىتلەردىچۇ دېسە، ھەر بىر مەسچىتتىكى ئاشۇ تۆپىدە تۇرغان ئىنسانلار ئۆزىگە مۇرىت توپلاپ، ئاشۇ يەردە ئۆزى مىللەتنى پارام-پارچە قىلىپ، بىر تۈركىيەگە ئوخشاش بىر دۆلەتنىڭ ئىچىدە 30-40، ئەمدى ئاز دەپ قالغاندىن بەلكىم 30-40، 50 ئەتراپىدا ئاشۇنداق بىر مەزھەپلەر بولۇشى مۇمكىن. ئاشۇنداق مەزھەپلەرنى چىقىرىپ، ھەر بىر مەزھەپنىڭ تۆپىسىگە 8-10 ئادەم چىقىپ، شۇ مىللەتنى ئاشۇ ئۆزىگە ئىشلەيدىغان قۇلغا ئايلاندۇرۇۋېلىقلىقتا. بۇ ناھايىتى ئۆزى ئېچىنىشلىق بىر ئەھۋال. ئۈچىنچى تەرىپى، مەسچىت ئۆز ۋاقتىدا ھاكىمىيەت مەركىزى بولغان. ھازىرچۇ دېسە، ھاكىمىيەت بىلەن خەلقنىڭ ئارىسىدا ئوتتۇرىدا تۇرىدىغان، ھاكىمىيەتكە خەلقنىڭكى دەردىنى ئاڭلىتىش ئۈچۈن ئوتتۇرىدىكى بىر ھېلىقى ئىنسانلارنىڭ مەبۇدىغا ئايلىنىپ، ئۇ ئارقىلىق ئۆزى ھاكىمىيەتكە بارىدىغان مانداق بىر ھالەت شەكىللەنگەن. يەنى قۇرئاندا بىر شاپائەتچىلەر بارغۇ. قۇرئاندا زىكىر قىلىدىغان. ئاللانىڭ تۆۋىنىدىكى نەرسىلەرنى ئىنسانلار ئۆزىنىڭ شاپائەتچىسى قىلىپ نېمە قىلىدۇ دېگەن بىر ئايەتلەر بار. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئۇ ھاكىمىيەت بىلەن خەلقنىڭكى ئوتتۇرىسىدا ئاۋۇ پارازىت تۇرۇۋالدى. تۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، مەسىلەن، ھازىر ما پاكىستاندىكى گەپلەر جىق چىقىۋاتىدۇ. پاكىستاندا جامائەتلەر ھەد-ھېسابسىز بايكەن. پاكىستان ھۆكۈمىتىچۇ دۇنيادىكى ئەڭ قەلەندە ھۆكۈمەتنىڭ بىرسىكەن. خەلقتىن كېلىدىغان پۇلنىڭ ئۆزىنى ساۋاب بولىدۇ، ئاق بولدى، كۆك بولدى دېگەن نام ئاتاق بىلەن جامائەتنىڭكى نېمىسىگە يىغىۋالىدىغان گەپ. شۇڭا ئۇ بارمايدىغان گەپ ھاكىمىيەتكە. باج تۆلەش ھارام دەپ پەتىۋا ھە، باج تۆلەش ھارام دەپ ھاكىمىيەتكە باج تۆلىمەيدىغان گەپ. قۇرئانى كەرىمدە ھاكىمىيەتكە باج تۆلەش لازىم. قۇرئانى كەرىمنىڭ پىرىنسىپى بويىچە. دۆلەت كۈچلۈك بولمىغاندىن كېيىن شۇنداق خىتاينىڭ قۇلى بولىدىغان گەپ. ھېلى ئامېرىكىنىڭ، ھېلى ئۇيەرنىڭ، ھېلى بۇيەرنىڭ بولۇپچۇ. شۇ. مەسىلەن، بىزنىڭكىگە كەلسەكچۇ؟ مىسال، باشقا دۇنيانى بۇنداق گەپ، بىزنىڭكىگە كەلگەن ۋاقىتچۇ دېسە، ھەر يىلى رامزان كەلگەن ۋاقتىدا موللا تەبلىغ قىلىدۇ. بۇنىڭ ئۆزىنى پېقىر، مىسكىن ۋە ھاكازاغا بېرىش كېرەك. بۇنى مۇشۇ يەرگە ئەۋەتىپ، پۈتۈن ياۋروپا، ئامېرىكىدا يىغىلغان پۇلنىڭ ئۆزىنى گۈلدۈرلەپ، ئاشۇ تۈركىيەدىكى ئۆلىمالار بىرلىكى دېگەن ئاشۇ پارازىتلىققا ئەۋەتىدىغان گەپ. ئاندىن كېيىن بۇلار ئۆزى ئۇ يەردە ئۆزىنىڭ چولىسىدىن سۈزۈپ ئېشىپ قالغاندا مىللەتكە بېرەم بەرمەي، ئۇنى بىلمەيمىز، مىسالدا. شۇڭا ئۇلارنىڭ قورساقلىرى يوغان، مىسالدا. ھە. يەۋەرگەندىن كېيىن بولىدىغان گەپ. پاكىزلىنىدۇ ھېلىقى. ئەگەر ھارام تاپقان پۇللىرى بولۇپ قالسا، ئانا يەرگە بەرسە پاكىزلىنىدىغان گەپ ئەمدى شۇ. ھە. ئەگەر مىللەت ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى ماۋۇ تىبەتلەردە ئاشۇنداقكەن، تىبەت بولۇش سۈپىتى بىلەن ھەر بىر تىبەت تىبەتلىك ھېلىقى نېمىسىنى بېرىدىكەن. بېجى. بېجى دېسەك بولىدۇ. بەدىلى، بەدەل. بەدىلى، تىبەتلىك بەدىلىنى ئۆتەيدىكەندە. ئۇيغۇرلارمۇ ئاشۇ ھەر بىر ئۇيغۇر ئاشۇ توغرا ئادەملەرنى سايلاپ تەشكىلاتنىڭ بېشىغا، ئاشۇنىڭغا ئۆزىنىڭ ئۇيغۇرلۇق بەدىلىنى بەرسە، تەشكىلاتنىڭ ئۆزى بارغۇ دېسە، ھازىرقى ۋاقىتتا ئەڭ كۈچلۈك ھالەتتە ھەرىكەت قىلالايدۇ. ئۇ تەشكىلاتنىڭ بېشىغا، تەشكىلاتقا بارماي، ئۇ نەرسە ئوتتۇرىدا موللا ئارقىلىق ۋەيران قىلىنىپ كېتىدۇ، پۇلنىڭ ئۆزى. موللا توسۇۋالدى ئايدى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە نەرسە نېمە دېسە، ئۇ بىزنىڭكى ئىشىمىزنىڭ ئالدىغا ماڭمايۋاتقان، مەيلى سىياسىي داۋالىرىمىز بولسۇن، مەيلى ئىقتىسادىمىز بولسۇن، مەيلى ئىلىم پەن ساھەسى بولسۇن، ھەممە ساھەدە ئالدىمىزغا بىردىنبىر تاقاق بولۇپ تۇرۇۋاتقان نەرسە ئەخلەت موللىلار دېگەن گەپ ھازىرقى ۋاقىتتا. ئاددىيسى ھېلىقى، مۇشۇ پۇتبولغىمۇ بىر 50 مىڭ يورو پۇل كېتىدىكەن. شۇ پۇلنى يىغىپ بولالماي، بالىلار بىچارىلەر يامان بەك قىينىلىپ كەتتى. ھېلى ئابدۇقادىر ياپچاننى گەپ قىلدۇرۇپ باقتى، ھېلى باشقىنى گەپ قىلدۇرۇپ باقتى. مەن دېدىم، ئالدى بىلەن مۇشۇ پۇتبول ھالالمۇ، ھاراممۇ دەپچۇ، ھارام دەپ قارايدىغان مۇسۇلمانلار بار پۇتبولنىچۇ. شۇنىڭ بىلەن خەقنىڭ كاللىسىدا ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا بارسام، بەرسەم مەن بىر نېمىمۇ دەپ پۇتبول ئېڭى يوق خەقنىڭكى. ئەلۋەتتە. ئۇ چىقىپ سۆزلىگەن بىلەن مەسىلە يەردە دېدىم. باياتىن سەل مەن خاتا ئاڭلاپ قالدىممۇ يا قاچۇرۇپ قويدۇممۇ؟ ھەج پەرز بولدىمۇ، قانداق بولدى؟ ھەجنىڭ ئۆزى مۇستەھەپ ئەمەل. چۈنكى قۇرئانى كەرىمدە، ئەمما ئۇنى ھەج پائالىيىتى دەپ يەنە قايتا يەنە بىر مەۋزۇ بولدى ئەمەسمۇ بۇ؟ شۇ يەردە بۇ ھەج پائالىيىتى ھەققىدە توختالغان ۋاقىتتا بۇنىڭكى قانداق ئەمەل توغرۇلۇق مەخسۇس توختىلىمىز. ھازىر مانا ھارام ئاي، مەسچىتى ھارام دېگەن ئىككى نەرسە. ياخشى بولدى. ياخشى بولدى. بۈگۈنكى تېمىغا ئالاقىدار مېنىڭ تىللىرىم سەل لوپۇلداپ كېتىپ قالدى، تاقىلداپ كېتىپ قالدىم. ئاۋۇ قىبلىنىڭ مەسجىدىل ئەقسادىن مەسجىدىل ھەرەمگە مايىللىقنىڭ بارلىقىنى بىلگەنلىكىمىز ئۈچۈن ساڭا شۇنى توغرىلاپ بەردۇق دېگەن شەكىلدە مەزمۇنلار بارغۇ. ۋە شۇنىڭدىن كېيىن قىبلىنى مەسجىدىل ھەرەمگە قىلىپ ئۆزگەرتىلدى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى ئىنسانلارغا قىبلىنى مەسجىدىل ھەرام دەپ، مەسجىدىل ھارامغا يۈزلەنسەڭلار بولىدۇ، شۇنى قىبلە قىلساڭلار بولىدۇ دېگەن ئايەت بىلەن دەلىللەنگەن بولدىغۇ. مۇشۇنىڭ يېشىمىنى ھەر ئىنسانلار توپلىمى ئۆزىگە، ئۆزىنىڭ ھېلىقى مەركىزىي سىستېمىسىنى ئۆزى تۇرۇۋاتقان يەردە قىلسا بولىدىغانلىقىنى، ئۇنىڭ كەينىدىن كەلگەنلەر ئايەتتە، شەرق غەربكە يۈز كەلتۈرۈشۈڭلارنىڭ ھېچبىر پەرقى يوق، ھەممىسى ئاللانىڭ زېمىنى دېگەن ئايەت بىلەن كۈچلەندۈرگەن بولدۇق. ھە، شۇ. ھە. توغرا. ئەمدى ئاشۇنداق بولغان چاغدا مانا مىشەدە يەنە بىر قاراپ ناماز ئوقۇساڭلار بولدى دېسە دەۋېرەتتى-دە. ھە، يەنە مىشەدە يەنە بىر ھېلىقى سوۋاقنىڭ يەنە بىر يېرى ئاجايىپ كېتىپ قالدىچۇ. ئۇ نېمە دېسە، ما بەش تۈركنىڭ بىرسى دەۋاتقان، ساختا تۈركنىڭ بىرسى دەۋاتقان ناماز. بىز ئۆگىنىپ كەلگەن، بىز بۇ زاماندىن بېرى قىلىپ كەلگەن، بىز ئالداپ كەلگەن. شۇ نامازنىڭكى ئاۋۋال سوۋاق ئاجايىپ كېتىدۇ-دە. يەنى قىبلە ئاشۇياققا قاراپ ناماز ئوقۇيدىغان، ئۇ نامازنىڭ، ھازىر بىز ئوقۇۋاتقان نامازنىڭ قىبلىسىنىڭمۇ ئەمەلىيەتتە ئانداق قىبلە ئەمەس ئىكەنلىكى. ھە. مەن مۇشۇ يەردىكى بىر ئاجايىپ كەتكەننى يەنە بىر، يەنە دىققەتكە سۇنۇش تېگىشلىك بىر مەسىلە ئىكەن دېمەكچىمەن-دە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇنىڭدىن كۆرۈلۈشكە بولىدۇكى، ھارام ئايلار. مۇشۇ ھەجدە، مەسىلەن، ھەج قىلىش ئايلىرى دەپ مەخسۇس ئاشۇ زۇلھەججە، زۇلقەدە، مۇھەررەم، ئاشۇ ئۈچ ئاينىڭ ئۆزىنى ھەج قىلىش ئايلىرى دەپ قارايدىغۇ. ھە. ئەمدى ھازىر مانا مۇشۇ 9-كۈنىسىنىڭ ئۆزى ئەرىپات كۈنىسى دەيدۇ، 10-كۈنىسى پالان پۇستان دەيدۇ، ئاشۇنداق نېمە قىلىپ نۇرغۇنلىغان گەپلەر بار ئەمدى. ھەم بۇنىڭدا ھارام ئايلار دېگەن مۇشۇ، بىز ئۇنىڭكى ئىچىگە كىرمەيمىز، ھازىر پائالىيەتكە كىرمەيمىز، چۈنكى پائالىيەتنى، ھەج توغرۇلۇق پائالىيەتنى زادى كېلەركى قېتىمدا سۆزلەيمىز. ھەم ھارام ئايلار دېگەننىڭ ئۆزىدىمۇ ناھايىتى ئۆزى بىر مۈجمەللىك بار. مىسال، قۇرئانى كەرىمدە تۆبە سۈرىسىنىڭكى 36-ئايىتىدە، إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاسمان زېمىن يارىتىلغان كۈندىن باشلاپ ئاللانىڭ كىتابىدا ئايلارنىڭ سانى 12 دەپ ئاللا تائالا نېمە قۇرئاندا ئاشۇنداق بايان قىلىنغاندا. منها أربعة حرم. ئاشۇ والأرض دىن كېيىن ھېچقانداق توختايدىغان بىر بەلگە يوق. ئاخىرى منها أربعة حرم دەپ توختايدىغان بەلگىنى قويۇپ قويغاندا. بۇ نېمىنى بىلدۈردى دېسە، منها أربعة حرم دېگەننىڭ ئۆزى تۆت ئاي، يەنى ھارام قىلىنغان تۆت ئاينىڭ ئۆزىمۇ نېمىدىن دېسە، ئاشۇ 12 ئاينىڭ جۈملىسىدىن دېگەن مەنا چىقىدۇ بۇ يەردە. ئەنە ئۇ تەرجىمە قىلغان ۋاقىت قانداق تەرجىمە قىلغان دېگەن ۋاقىتتا، ئۇنىڭ ئىچىدىن تۆت ئاي ھارام ئاي دەپ مۇنداق تەرجىمە قىلغاندا. ئەگەر ئۇنداق تەرجىمە قىلغان ۋاقتىدا، يەنى ئۇنىڭ ئىچىدىن تۆت ئاي ھارام ئاي دېسە، قايسى تۆت ئاي ئۇ دېگەن ۋاقىتتا قۇرئانى كەرىمدە ھېچقانداق بىر يەردە بۇ تۆت ئاي توغرۇلۇق مەلۇمات يوق. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مەن ھەممە نەرسىنى تەپسىلىي بايان قىلدىم دەپ بىزگە دېسۇن. ئارقىدىن ئاندىن كېيىن مۇشۇنداق ئۆزى مۈجمەللىكنى قويۇپ قويسا، ئۇ قانداق قىلىپ بۇ قۇرئانى كەرىم مۇپەسسەل بولغان بولدى؟ دېمەككى، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، بۇ يەر تەرجىمىدىكى خاتالىق. يەنى ئۇ تۆت ئايمۇ ئاشۇ مەككە مۇشرىكلىرى، مەسىلەن، زۇلھەججە، زۇلقەدە، مۇھەررەم، رەجەب، مۇشۇ تۆت ئاينىڭ ئۆزىنى ھارام ئايلار دەپ ئاشۇنداق بېكىتىپتۇ. ئۇ ئايمۇ ئەسلىدە نېمە دېسە، ئاشۇ 12 ئاينىڭ ئىچىدىكى ئاي ئۇ دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانداق ئۆزى بايان قىلىپتۇ بۇنى. ذلك الدين القيم. مانا مۇشۇنىڭ ئۆزى توپتوغرا دىن، مانا مۇشۇ دەيدۇ ئاللا تائالا. ئەمما بۇ يەردە ھارام ئاي بارمۇ دېگەن ۋاقىتتا، ھارام ئاي بار. ھارام دېگەننىڭ ئۆزىنى باياتىن نېمە دەپ ئۆزى بىز تەرجىمە قىلدۇق؟ قىلىش، قىلماسلىق توغرىسىدا چىقىرىلغان بەلگىلىمىنىڭ ئۆزىنى ھارام دېدۇق، شۇنداقمۇ ياكى؟ بەلگىلىمە. چەكلىمە. يەنى، چەكلىمىلەرنىڭ ئۆزىنى بىز ئۆزى ھارام دېدۇق. ئەمدى بىر ئايدا، مىسالدا، ئەرەبنىڭ شۇ ۋاقىتتا بىز ئۆتكەن يىل مەن ئاتايىن باردىم ئاشۇ نېمىگە، مۇشۇ تۆت ئاي توغرۇلۇق ئاشۇنى بىر نېمە قىلىپ كېلەي دەپ، قانداقكىنا دەپ، 12-ئايدا بارسام، 12-ئايدا 27، 28، بەزى ۋاقىت يامغۇر ياغقان ۋاقىتتا 23، 24 بولىدىكەن ئاشۇ ئىسسىق ئاشۇ مەككىدە. بىز ماڭىدىغان كۈنىسى، نېمە، قايتىدىغان كۈنىسى ئۆزى يامغۇر يېغىپ كەتتى. يامغۇر يېغىۋىدى. ئاشۇ 21، 22گە چۈشۈپ قالدى. مەن ئۇچامغا بىر چاپاننى كىيىۋالدىم ئادەتتە. مۇنداق نېمە، بوغماق چاپاندىن بىرنى كىيىۋالدىم. دېمەك، ئاشۇنداق ئۆزى ھېلىقى بۇ 12-ئاي، يەنى 11-ئاي، 12-ئاي، 1-ئايدا ئۇ ھېلىقى ئىسسىق بولمايدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئەرەبلەر قانداق قىلغان دېگەن ۋاقىتتا، ھۇرۇم دېگەننىڭ ئۆزى ئاشۇ 3 ئاينىڭ ئىچىدە ئۇرۇش قىلىشنى ھارام قىلغان. يەنى ئۇرۇش قىلىشنى چەكلىگەن ئاي دەپ بېكىتكەن ئەرەبلەرچۇ. ئۇرۇش، ئاشۇ قەبىلە باشلىقلىرى بۇ يەرگە كېلىپ، مۇشۇ 3 ئاينىڭ ئىچىدە بىز ئۇرۇش قىلمايمىز. ئاندىن كېيىن 7-ئاي يەنە بىرسى. 7-ئايدا بىز ئۇرۇش قىلمايمىز دېگۈلۈك. نېمىشقا دېگەن ۋاقىتتا، 7-ئايدا 60 گرادۇس چىقىدىكەن. ئۇ 70 گرادۇس ئىسسىقنىڭ ئۆزىدە ئۇرۇش قىلىۋالسا، ئۇرۇش قىلماي ئۆلۈپ قالىدىغان گەپ ئۇ ئادەملەر. ئىسسىق ئۆتۈپلا. شۇنىڭ ئۈچۈن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇش قىلىشنى توختاتقان، چەكلىگەن. ھەمدە ما 3 ئاينىڭ ئىچىدە دېسە، 3 ئاينىڭ ئىچىدە ئەتراپتىكى ئەرەب قەبىلىنىڭ ھەممىسى ئاشۇ يەرگە ساتىدىغان نەرسىلىرىنى ئەكېلىپ، يەرمەنكىگە ئوخشاش ئەكېلىپ، ئاشۇ مەككە شەھىرىگە، ئاندىن كېيىن ئاشۇ يەردە ئۆزى ساتىدىغاننى سېتىپ، بەزىلەر ئالىدىغانلار، كېرەك بولىدىغانلار ئالىدىغان گەپ، ساتىدىغانلار ساتىدىغان، ئاشۇنداق قىلىپ ئېلىپ سېتىپ يۈرۈپ، ئاشۇ يەردە قىلىدىغان ئىشىنى 3 ئاينىڭ ئىچىدە قىلىۋالىدىكەن ئەمدى. قىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى باشقا ئايدا ئۇرۇش قىلىشنىڭ ئۆزىنى ئاشۇنىڭغا بېكىتىدىكەن ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە نېمە دېگەن ۋاقىتتا، ئاللا تائالا ئۇ ئەرەب مۇشرىكلىرى ھارام قىلغان 4 ئايمۇچۇ، 12 ئاينىڭ ئىچىدىكى ئاي دەپ نېمە، بايان قىلىپ قىلمايدۇ. ئۇ ئايرىم بىر نەرسە ئەمەس دېگۈلۈك. بۇنىڭدىن بىز نېمىنى بىلىۋالالايمىز دېگەن ۋاقىتتا، ھەجگە مەخسۇس قۇرئانى كەرىمدە پالانى ئايدا نېمە، بارىسىلەر دېگەن قارىتا ھېچقانداق ئايەت يوق. ھەجگە ۋاقىت بەلگىلەنگەن ئەمەس. ۋاقىتنى كىم بەلگىلەيدۇ شۇ ۋاقتىدا؟ ۋاقىتنى سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمىتى بەلگىلەيدۇ ھازىرقى ۋاقىتتا. يەنى مەۋجۇت ھاكىمىيەت دەيمىز. مەۋجۇت ھاكىمىيەت دېسەك، مەسىلەن، قانداق بىر دەۋر بولسا بولۇشىدىن قەتئىينەزەر، شۇنىڭغا توغرا كېلىدۇ. شۇ ۋاقىتتا قانداق بىر ھاكىمىيەت مەۋجۇت بولغان بولسا، شۇ مەۋجۇت ھاكىمىيەت بىر يىل مانا مانچىنچى ئايدىن مانچىنچى ئايغىچە ئارىلىقتا ھەرەمنى، يەنى نېمە، مەككە شەھىرىنىڭ ئۆزىنى يا كەبىنى زىيارەت قىلىشقا كېلىدىغان ئادەملەر بولسا، كەلسە بولىدۇ دەپ ئۇقتۇرۇش چىقارغان بولسا، شۇ ۋاقىتتا بارسا بولدى دېگەن گەپ بولدى. يەنى شۇ ۋاقىت، شۇنىڭ ئۆزى نېمە دېسە، ھېلىقى ھارام ئاي، يەنى ھارام ئاي دېگەننىڭ ئۆزى شۇ ۋاقىتتا كېلىدۇ، كەلگەندىن كېيىن نېمىلىكى، بايا بىز دېگەنگە ئوخشاش، مەككىنى ئۆزى زىيارەت قىلىدىغان ئادەملەرگە ھېلىقى قولىغا تۇتقۇزىدىغان نەرسە بولدى-دە، مىسال، زىيارەتچىلەرگە. بۇ يەرگە بارغان چاغدا، ئا ئىشنى قىلماڭ، ما ئىشنى قىلماڭ، مەسىلەن، ئۆز ۋاقتىدا ئوۋچىلىق قىلىشقا بولمايدۇ، ئۇ دەرەخنى كېسىشكە بولمايدۇ، جېدەل چىقىرىشقا بولمايدۇ، خەق بىلەن سوقۇشقا بولمايدۇ، پىتنە-پاسات چىقىرىشقا بولمايدۇ دېگەن ئاشۇ قۇرئاندا، مىسال، ئۇ يەردىكى ھايۋانلىرىنى ئوۋلاشقا بولمايدۇ دېگەن مەخسۇس قۇرئانى كەرىمدە ئايەت بارغۇ ھاجىلارغا. بۇ نېمە دېسە، ئۇ يەرگە زىيارەتكە كېلىپ، ئاندىن كېيىن ئۇ مەككە شەھەر ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى نەرسىلەرگە زىيان سېلىشقا بولمايدۇ دېگەن قانۇنلارنى تۈزۈپ-دە. ئاشۇ قانۇن، ئاشۇ چەكلىمىلەرگە ئەمەل قىلىش كېرەك دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھارام ئاي دېگەننىڭ ئۆزى نېمە دېسە، ھارام ئاي دېگەننىڭ ئۆزى ھازىرمۇ خەلقئارادا ناھايىتى ياخشى ئىشلىتىلدى بۇنىڭ ئۆزىنى. مىسال، ئىككى دۆلەت ئۇرۇشۇۋاتقان بولسا، 15 كۈن يا 1 ئاي يا 2 ئاي ئۇرۇش توختىتىش كېلىشىمى تۈزەيدۇ. تۈزگەن ۋاقىتتا شۇ 2 ئاينىڭ ئىچىدە، ئەگەر 2 ئايلىق ئۇرۇش توختىتىش كېلىشىمى تۈزگەن بولسا، ھەر ئىككى تەرەپنىڭكى شۇ 2 ئاينىڭ ئىچىدە ئۇنىڭغا ئەمەل قىلماي، قارشى تەرەپكە ھۇجۇم قىلىش ھارام دېگەن گەپ، چەكلەندى دېگەن گەپ بولدى. ئۆزىنىڭ شۇ نېمىسىگە ئاساسەن. قۇرئاندا ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مەككە مۇشرىكلىرىگە ئاللا تائالا ئۆزى قۇرئاندا ئۇلارغا ھۇجۇم قىلساڭلار بولىدۇ دېيىشنىڭ سەۋەبى نېمە دېسە، ئۆز ۋاقتىدا ئەبۇ سۇفيان كېلىپ 10 يىللىق ئۆزى كېلىشىم تۈزگەندىن كېيىن، ياق، نېمىگە، ھۇدەيبىيە سۈلھىسىدە 10 يىللىق كېلىشىم تۈزگەندىن كېيىن، ئاشۇ تۈزۈمنىڭ، نېمە، ئاشۇ كېلىشىمنى بۇزغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا ئۆزى مەككىنى ئىشغال قىلىشقا رۇخسەت قىلىقلىق. أذن للذين دېگەن ئاشۇ بىر ئايەت بار. ئۇلارغا ئىزنى بېرىلدى دەپ، ئاشۇ مۇشرىكلەر، ئاشۇ مەككىلىكلەرگە قارشى ئۇرۇش قىلىشقا ئىزنى بېرىلدى دەپ مەخسۇس ئۆزى قۇرئاندا ئايەت بار. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېگەن ۋاقتىدا، كېلىشىم تۈزۈلگەن ئايلارنىڭ، يەنى ئۇرۇش قىلىش، يەنى ئۇرۇش قىلماسلىق كېلىشىمى تۈزۈلگەن، ئۇرۇش توختىتىش كېلىشىمى تۈزۈلگەن، ئۇرۇش توختىتىش كېلىشىمى تۈزۈلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، نېمە، ئۇرۇش، گەپنى قاملاشتۇرالماي كەتتىم-دە. ئۇرۇش توختىتىش كېلىشىمىنىڭ تۈزۈلگەنلىكى، ئۇ نېمە دېسە، ھارام ئاي دېگەن مەنانى بىلدۈرىدۇ ئاشۇنىڭ ئۆزى. ھارام ۋاقىت مىسالدا. ئۇ ھارام نېمە دېگەن ۋاقىت چەكلەنگەن، ئۇرۇش قىلىش چەكلەنگەن ۋاقىت دېگەننى بىلدۈرىدۇ. ھازىر ئەڭ ئاددىيسى ئىككى دۆلەت سودا ئىشلىرىدا، ساياھەت ئىشلىرىدا، مىسال، ئامېرىكا 12 دۆلەتنى ساياھەت قىلىشقا، 12 دۆلەتنىڭ پۇقراسىنى ساياھەت قىلىشنى چەكلەپتۇ، مىسال. ئۇ قانچىلىك ۋاقىت چەكلىدى؟ شۇنچىلىك ۋاقىتنىڭ ئىچىدە 12 دۆلەتنىڭكى ئادەم، 12 دۆلەتتىن ئۇ يەرگە بېرىپ ساياھەت قىلىش بولمايدۇ، چەكلەندى دېگەن گەپ بولدى. خۇددى شۇنىڭغا ئوخشاش نەرسىلەر بۇ دېگەن گەپ. ئۇ ھارام دېسە، ئۇ يەرگە بېرىپ، ئۆزى بىر ھالال ھارام يەپ ئىچىدىغان نەرسە توغرۇلۇق نەرسە ئەمەس بۇ. ئۇ يەردە قىلىدىغان ئىشلار توغرۇلۇق، ساتىدىغان نەرسىلەر توغرۇلۇق. مەسىلەن، نۇرغۇن دۆلەتلەردە پالان يەردىن گۆش ئەكىپ سېتىشقا بولمايدۇ. مىسالدا، نېمىدىمۇ، نورۋېگىيەدە باشقا دۆلەتتىن گۆش ئەكىپ سېتىشقا بولمايدۇ دېگەن بىر قائىدىسى بار. شىۋېتسىيەدىن گۆش ئەكەلسەك، بىزنى تۇتۇۋالسا، گۆشنى تارتىۋېلىپ، تۆپىسىگە بەش پاتمان جازانى قويدى، مىسالدا. ئۇ نېمە دېگەن بولدى؟ ئۆزىمىزنىڭكى نەرسىلىرى بار، بۇ يەردە ئۆزىمىزنىڭ قوي، كالىلىرى بار. ئۇنى سېتىشىمىز كېرەك بۇ خەلققە. ئۇنىڭ ئۈچۈن ئۇ سىرتتىن گۆش ئەكەلمەسلىكىمىز كېرەك دەيدۇ. ئۇ يەردە ئۇ دۆلەتلەر ئارىسىدا، ئىككى دۆلەت ئارىسىدا گۆشچىلىك قىلىشنى، گۆشنى ئايەگە ئەكېلىشنىڭ ئۆزىنى بولمايدۇ دېگەن، ئۆزى گۆشۈڭنى بىز ئالمايمىز دېگەن قارىتا كېلىشىم تۈزەلگەن. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە گۆش سېتىش چەكلىنىدۇ. يەنى شىۋېتسىيەنىڭ گۆشىنى ئەكىپ سېتىش چەكلىنىدۇ دېگەن بولدى ئۇ يەردىكى مەسىلە. خۇددى شۇنىڭغا ئوخشاش نەرسە بۇ. شۇڭا بۇ يەردە ھارام ئايلار دېگەن سۆزنىڭ ئۆزىدە، مىسالدا، ھېلىقى جېدەل چىقىرىش، يەنى ساياھەت قىلىپ ئاشۇ يەرگە ھەج دېگەننىڭ ئۆزى كەبىنى يەتتە قېتىم ئايلىنىش ۋە ھاكازا دېگەننى ئويلايدۇ ئىنسانلار. ئۇنداق ئەمەس. ئۇ ھەج دېگەن سۆز شۇ مەككە شەھىرىنى، كەبە بولسۇن، ئاشۇ ئەتراپنىڭ ھەممىسىنى زىيارەت قىلىدىغان يەرنى ھەممىسىنى زىيارەت قىلىپ، ئۇ يەردە ئېلىم-سېتىم قىلىپ، ئۇ يەردە مەسىلەن، باشقا بىر شىركەتلەر بىلەن ھازىرقى ۋاقىتتا كېلىشىم تۈزەپ، سودا كېلىشىم بولامدۇ، ئانداق كېلىشىملەرنى تۈزەپ، ھاكازا قىلىشقا بولىدىغان مۇنداق بىر نەرسىنى كۆرسىتىدۇ ھازىرقى شارائىتنىڭ ئۆزىدە. مانا مۇشۇنىڭ ئۆزى نېمە دېسە، ھېلىقى يول قويۇلغان ئايلار، يەنى ئۇ يەرگە بېرىشقا يول قويۇلغان ئايلارنى كۆرسىتىدۇ. يەنى ئۇ ھازىر بۇ مۇسۇلمانلار ئاشۇ تۆت ئاينىڭ ئۆزىنى ھارام ئايلار دەپ ھازىرغىچە تۇتۇپ كېلىشلىك. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، مەككە مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇرۇن ئاشۇ تۆت ئاينى شۇ ۋاقىتتا بېكىتىپ قويغان. مۇسۇلمانلار قۇرئاننى چۈشۈرۈپ تاشلىۋېتىپ، ئاشۇ مەككە مۇشرىكلىرى بېكىتىپ قويغان ئاشۇ ئاينى ئەينەن ئىشلىتىپ كېلىشلىك ھازىرغىچىلىك. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھېلىقى مەككە مۇشرىكلىرىنىڭكى ئىشىنى قىلىۋاتىمىز دېسە، ئاچچىقى كېلىدۇ، ئەمما ئەمەلىيەتتە ئۇنى سۈرۈشتە قىلىپ كەلسە، ئاشۇ يەرگە بېرىپ تاقىلىدۇ. ھازىرچۇ دېسە، مانا سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمىتى نېمە قىپتۇ؟ يىلىغا مانچە يۈز مىڭ ئادەمنىڭ كېلىشىگە بىز رۇخسەت قىلىمىز دەپ، تۈنۈگۈن مەن ئوقۇدۇم ئۇ نەرسىنىڭ ئۆزىنى. دېمەك، ھەر بىر دۆلەتكە ئاشۇنىڭغا قارىتا ساننى چۈشۈرىدۇ، مۇشۇنچىلىك ئادىمىڭلار كەلسە بولدى، بىز ئۇنى قوبۇل قىلالايمىز دەيدۇ. ئۇ بىر كېلىشىم، چەكلىمە ئاشۇ شۇ. مىسال، ھارام دېگەننىڭ ئۆزى ئاشۇ شۇ. ئۇ مانچىنچى ئاي، مانچىنچى ئاي ئارىلىقتا كەلسە بولدى دېگەننىڭ ئۆزى، مەسىلەن، 5 ئاي ئىچىدە كەلسە، 6 ئاي ئىچىدە كەلسە بولدى، يەنە 1-ئايدىن 10-ئايغىچە كەلسە بولدى دېگەندەك مۇنداق نەرسىنى كۆرسەتكەن بولسا، شۇ 10 ئاينىڭ ھەممىسى نېمە دېسە، ئاشۇ يەرگە بېرىشقا بولىدىغان ئايلار ھېسابلىنىدۇ. ئۇ يەرگە بارغان ئادەم مەيلى ھەج قىلسۇن، مەيلى ئۆمرە ھەج قىلسۇن، ھەج قىلغان بولىدۇ. يەنى قۇرئاندا زىكىر قىلىنىشتا ھەج ئىككى خىل بولىدۇ. فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما دېگەن ئايەتنىڭ ئاساسەن يا ھەج يا ئۆمرە ھەج، ئىككىلىسى ئوخشاش ھەج ھېسابلىنىدۇ. بىر قىسىم ئادەملەر بار، ھەج، ئۆمرە ھەج، ھەج بولمايدۇ، ھەج ھېسابلانمايدۇ دەيدىغان گەپلەر بار. ئۇ خاتا نەرسە. بىزگە نىسبەتەن، بىزنىڭكى زىيارەت قىلىشىمىز، بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى ئاشۇنداق قۇدسال يەرلىرىمىزنى زىيارەت قىلىشىمىز بىرىنچى ئورۇندا توختايدۇ. ئۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقىتتا چەت ئەللەرگە چىقىپ، مەسىلەن، ئۇ سەئۇدى ئەرەبىستانغا بېرىپ، ئۇ يەرنىڭ ئۆزىنى زىيارەت قىلساقمۇ، ياكى ئىسرائىلغا بېرىپ، ئۇ بەيتۇل مۇقەددەس ياكى باشقا يەرنى، ئەنگلىيەگە كېلىپ، نۇرغۇن يەرلەر بار كۆرىدىغان. ھەر ئۆز ئىمپېرىيەنىڭكى مەركەزلىرىنى زىيارەت قىلىپ، ئۇ يەردىن ئالىدىغان تەجرىبە ساۋاق، ئۇ يەردىن ئالىدىغان دەرسلەرنى ئېلىپ، ئۆزىمىزنىڭ ۋەتىنىگە، مىسال، مىللىتىگە پايدا يەتكۈزىدىغان نەرسىلەرنى قىلساق، ئۇ بولۇۋېرىدۇ. ساياھەت قىلىشتىكى مەقسەت شۇ. شۇڭا قۇرئاندا ئۇلار ئۆزى ئاشۇ ھالاك قىلىنغان قەۋملەرنىڭكى، ھالاك قىلىنغان شۇ رايونلاردىن ئۆتۈپ كۆرمىدىمۇ؟ ئۇ يەردە نۇرغۇن دەلىللەر بار، مەسىلەن، ئاشۇ خارابىلىقلار بار. ئاشۇنىڭغا قاراپ ئىبرەت ئالمىدىمۇ دېگەن نۇرغۇنلىغان ئايەتلەر بار. بىز ئاشۇنىڭ، ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەرگە ساياھەت قىلغان ۋاقتىدا بېرىپ ئۇ يەرنىڭكى تاماقلىرىنى يەپ ئىچىپ، ئۇ يەرنىڭ كىيىملىرىنى كىيىپ كېلىش ئەمەس، ئۇ يەردە نېمە يېڭىلىقلار بار؟ مىللىتىمىزگە، ۋەتىنىمىزگە نېمە كېرەك؟ ئۇ يەردە بىز نېمىلەرنى كۆردۇق؟ ۋەتەندە ئۇ نەرسە كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ؟ مىسالدا، بۇنداق نەرسىلەرنى نېمە قىلىپ، مىللەتكە ئۇنى ئۆگىتىش. بۇ نەزەردە تۇتۇلىدۇ ساياھەتنىڭكى مەقسىتى. شۇڭا بۇ يەردە ھارام ئاي دېگەن ۋاقىتتا ئەسلا ئۆزى شۇ مۇشرىكلار توختىتىپ قويغان 4 ئاي ھېسابلانمايدۇ. ھازىرقى ۋاقىتتا سەئۇدى ھۆكۈمىتى قايسى ئايدا كېلىشنى يول قويغان بولسا، شۇ ئايدا بېرىش ئۇ نورمال ئەھۋال ھېسابلىنىدۇ. يەنە ئەگەر ئاشۇ يەرگە بارغان ئادەم بولسا، بولمىسا ئۇ يەرگە بېرىشنىڭ ئۆزى ھېچقانداق نېمىسىمۇ يوق ئادەتتە. بىز ماۋۇ ھەج پائالىيىتى نېمىسىدە بۇنى ناھايىتى كەڭ كۆلەملىك مىللەتكە بولغان پايدا زىيان ھەققىدىمۇ توختىلىمىز. شۇ ۋاقىتتا بۇ تولۇق بولمىسىمۇ، ئەمما بىر قۇر دېيىلىدۇ. يەنى بۇ يەردە مەسجىدى ھارام بىلەن ھارام ئايلار مانا مۇشۇنداق. مەسجىدى ھارام شۇ يەردىكى، شۇ ئەتراپتىكى ئىنسانلارنى كونترول قىلىدىغان، ئىدارە قىلىدىغان مەركەز، قانۇن پىرىنسىپلارنى چىقىرىپ ئىدارە قىلىدىغان مەركەزنى كۆرسىتىدۇ. ھارام ئايلار دېگەننىڭ ئۆزى ئەتراپتىكى ئىنسانلار شۇ مەركەزنىڭ ئۆزىنى زىيارەت قىلىش، شۇ يەرگە بېرىپ تىجارەت قىلىش ۋە ھاكازاغا بېكىتكەن ئايلارنى كۆرسىتىدۇ. ئەسلا ئۇ يەردە ئىبادەت دېگەن بىر نەرسە ئۇ ھېساب قىلىنمايدۇ. بۇ يەردىكى ئۇلار ئۆزى لىيەشھەدۇ مەنافىئەھۇم دېگەن ئايەت بار، شۇ ھەج پائالىيىتىنىڭ ئاخىرىسىدا. ئۇ يەردە ئىبادىتىگە ياكى ساۋابقا ھازىر بولسۇن دېگەن بىر ئىبارە يوق. ئۇلار ئۆزلىرىنىڭ مەنپەئەتلىرىگە شاھىت بولسۇن دەيدۇ. دېمەك، ئۇ يەردە نېمە دېسە، ئۆز ۋاقتىدا قەبىلىلەر كېلىپ، ئۇ يەردە قەبىلىلەرنىڭكى ئۆزى باشلىقلىرى كېلىپ، ئۇ يەردە ساتىدىغان، ئالىدىغان نەرسىلەرنى، مانداق نەرسىنى ساتساق بولىدۇ، ما ئاينىڭ ئىچىدە كەلسەك بولىدۇ، ئاق كۆك دېگەندەك كېلىشىملەرنى تۈزگەندىن كېيىن، ئۇ يەرگە كېلىپ، ئېلىپ سېتىپ قىلغاندىن كېيىن، ئۇ مەنپەئەت، پايدا ئالىدىغان گەپ. شۇ پايدىلىرىغا شاھىت بولىدۇ دېگەن مەنانى بىلدۈرىدۇ. يېقىنقى چۈشەندۈرۈشلەرنىڭ ھەممىسىدىن مەن ماندا يىغقانتىم-دە، لېكىن سىلىنىڭ ئاخىرقى ھېشىملىرىدا باشقا چىقتى. يەنى مەسجىدىل ھەرام دېمەك، قائىدە، تۈزۈم، بەلگىلىمىلەرنى چىقىرىدىغان ئورۇن. ھارام ئايلار شۇ بەلگىلىمىلەرنىڭ مۇددىتى دەپ چۈشەنگەنتىم-دە. ئۇندا، يەنى شۇ قائىدە تۈزۈملەرنى چىقىرىدىغان زامانكەن-دە بۇ. ھېلىقى قائىدە تۈزۈم، مىسال، ئەمدى قائىدە تۈزۈم ئېلان قىلىنىدىغان ۋاقىت. ھېلىقى ئىجرا قىلىنىدىغان زاماننى بىلدۈردى بۇ. بۇ يەردە ئەيىبكە بۇرىماڭلار، لېكىن مۇشۇ كۆرۈرمەن قېرىنداشلاردىن تارتىپ، مۇشۇ بۇندىن كېيىن كۆرىدىغانلاردىن تارتىپ ھەممەيلەن ۋە ئېكراندىن ئالدى كەينىدىكى دوستلارغا دەيدىغىنىمىز. مۇشۇ مەزمۇنلار چۈشەندۈرگەندە مېنىڭ كۆز ئالدىمدىن باشقا بىر ئۆرنەك ئۆتمىدى. چۈنكى مېنىڭ كۆزىتىمدە، كۆزۈمدە باشقا نەرسە بولمىغانلىقى ئۈچۈن بولسا كېرەك. بۇ سىلىنىڭ دەۋاتقانلىرىدا ھازىر ئەينى جۇڭنەنخەينىڭ يىغىنلارمۇ چىقىۋاتىدۇ-دە. ھەم بۇ ئەسلى بۇ ھازىر دېيىلىۋاتقان نېمە دېسە، بۇ ئىمانغا مۇناسىۋەتلىك ئىش ئەمەس بۇچۇ. ھە؟ ئىسلامغا مۇناسىۋەتلىك بولغاچقا، ئىسلام دېگەن بىر تۈزۈم. تۈزۈم دېگەن دۆلەتنىڭكى تۈزۈمى بولىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، شۇ ۋاقىتتىكى دۆلەتنىڭ تۈزۈمى ئىجرا قىلىنىدىغان بىر مەركەزنى، ئۇ دۆلەتنىڭ تۈزۈملىرىنى مۇنداق تەسۋىرلەۋاتقان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز ھېلىقى بۇ يەردە ئىبادەت، ئىماننىڭكى نۇقتىسىنى قارىۋالماي، بىر دۆلەتنىڭكى ھېلىقى مەركىزى ۋە دۆلەتنىڭ تۈزۈم چىقىرىش نېمىلىرى، خەلقنى باشقۇرۇش، ئىدارە قىلىش ئۇسۇللىرىنى مۇنداق تەسەۋۋۇر قىلغىنىمىزدا بۇ ئۇنىڭغا توغرا كېلىدىغان گەپ. پارلامېنت شۇنىڭغا قارىغان چاغدا خىتاي دۆلەت باشقۇرۇش تۈزۈملىرىنى بىزدىن ياخشىراق ئۆگىنىپتۇ، ئىشتە، قۇراندىن يەنى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەمدى بۇ خىتاينىڭكى تۈزۈمى بىلەن، يەنە بولۇپمۇ شەرق ياكى ئافرىقا دەيمىزمۇ، ئوتتۇرا شەرق دەيمىز، مۇشۇ يەردىكى دۆلەتلەرنىڭكى تۈزۈمىگە قۇرئاندىكى تۈزۈمنىڭكى ئوخشىمايدىغان يېرى بارچۇ. ئۇ نېمە دېگەن ۋاقىتتا قۇرئاندىكى بۇ ئىسلامىي تۈزۈم، تۈزۈم ئارقىلىق ئىنسانلارنى باشقۇرۇش. ئۇ خىتاينىڭكى تۈزۈمنى يېزىپ قويۇپ، يېزىپ قويىدۇ، تۈزۈم ئارقىلىق باشقۇرمايدۇ ئۇنىڭ ئۆزىنى. ھە. قانۇن، ھېلىقى قانۇن يوق ئۇ يەردە، سىياسەت بار. قانۇن يوق. ئۇنىڭدىكى ھېلىقى داۋاملىق بىر ئادەمنىڭكى ئىدېئولوگىيىسىنى پۈتۈن شۇ مەملىكەت ئىچىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسىگە تاڭىدۇ مەجبۇرەن. مەسىلەن، ئۆز ۋاقتىدا ماۋزېدۇڭ ئىدىيىسى. ماۋزېدۇڭ نېمە، بەشىنچى توم دەيمىز، ئاشۇنداق بىر توملىرى بولىدىغان، ئاشۇنى نېمە قىلىپ، كۈندە شۇ ماۋزېدۇڭ تاللارنىڭ مەسىلىلىرىنى ئۆگىتىدىغان ئاشۇنداق ئىشلار بولغان. كېيىن ھازىرچۇ دېسە، ھازىر شى جىنپىڭنىڭكى نېمىسى، ئىدېئولوگىيىسىنى تەشۋىق قىلىدىغان گەپ. دېمەك، بىر ئىنساننىڭ ئىدېئولوگىيىسىنى پۈتۈن ئىنسانلارغا دىن قىلىپ مۇنداق ئۆگىتىدۇ-دە. يا، ئۇنىڭ بىلەن سېلىشتۇرۇشقا ھېچ سالاھىيەت توشمايدۇ خىتاينىڭكى. ھە. لېكىن مەن دېمەكچى بولغىنىم، مېنىڭ كۆز ئالدىمدىن ھېلىقى چىقىۋاتقان نەرسە، بىز خىتاينى ئەسكى ياكى ھېلىقى بىزگە تاجاۋۇز قىلغانلىقى ئۈچۈن، زېمىنىمىزنى ئېلىۋالغانلىقىمىز ئۈچۈن ئۇنى يامان كۆرىمىز. نەپرەت قىلىمىز. لېكىن ئۇنىڭ دۆلەتنى باشقۇرۇش تاكتىكىسىدا قۇرئاندا بەلگىلىگەن بەلگىلىمىلەردىن پايدىلانغانلىقىغا ھەيران قېلىۋاتىمەن-دە مەن. ئەلۋەتتە، ئەلۋەتتە، ئۇ ماۋزېدۇڭ نەچچە قېتىم ئوقۇپ چىققاندا، بۇ ماۋۇ شى جىنپىڭ قانچە قېتىم ئوقۇغان بىلمەيمىز ئەمدى. ئۇنى ئۇ سىياسىي تۈزۈملىرىنىڭ، ئۇنىڭ دۆلەت باشقۇرۇشى، ئۇ بۇ نەرسىلىرىنىڭ قۇرئانغا يېقىن ئەكەلدى دېگىنى قەتئىي بولمايدۇ ئۇ. چۈنكى زاتەن ئۇنىڭ مەقسەت غايىسى باشقا بىر تۈزۈم ئۇ. ئەمما بۇ ماۋۇ قۇرئاندا بىر ئادەمدىن ئۆگىنىش دېگەن بىر نەرسە مەۋجۇت ئەمەس. مەسىلەن، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئۆگىنىش ياكى ئەبۇ بەكرىدىن ئۆگىنىش دە. ھە، ھە. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئىدېئولوگىيىسىگە ۋارىسلىق قىلىش، نېمە، ئەبۇ بەكرىنىڭ ئىدېئولوگىيىسىگە ۋارىسلىق قىلىش دېگەن بىر نەرسىنى قۇرئان كەرىم چەكلەيدۇ. ھە. ھە. قۇرئاننىكى پىرىنسىپلىرىغا ئەمەل قىلىش. بۇ خۇددى مانا غەربنىكى ئوخشاشچۇ، غەربنىكى، مەسىلەن، بۇنىڭدىن بۇرۇن ئۆتۈپ كەتكەن، مەسىلەن، ئۆلۈپ كەتكەن ئېلىزابېتنى ئۆگىنىش، ئېلىزابېتنىڭكى ئۆزى ئىدېئولوگىيىسىنى ۋارىسلىق قىلىش دېگەن بىر نەرسىنى ئەسلا بۇ ئەنگلىيە ھۆكۈمىتى بازارغا سالمايدۇ. بۇ يەردە ھەممە ئادەم قانۇننى ئىجرا قىلىدۇ. ھاكىمىيەت ئۆرۈلۈپ كەتسىمۇ، پۈتۈن ئۆزى نېمە، پارلامېنت ئەزالىرى ھېچقايسى بىرسىمۇ قالمىسىمۇ، يەنە دۆلەت كېتىۋېرىدۇ. ھېچقانداق پروبلېما چىقمايدۇ. ما گوللاندىيەدىمۇ يېقىندا يەنە بىرلەشمە ھاكىمىيەت يەنە پارچىلىنىپ كەتتى. ئۇ يەنە ھۆكۈمەت يوق ھازىر ئوتتۇرىدا. مېنىڭ مۇشۇ كەلگەن ياقى بەشىنچى قېتىممىكەن ماۋۇ. ھە. ھۆكۈمەت يوق، لېكىن سۇ-توك، ھېچ نەرسە، بىر تال نەرسە ئۆزگىرىپ قالمايدۇ-دە. تۈزۈم. چۈنكى بۇ نېمىلدە، ياۋروپادا قۇرئان ئاشۇنداق دەيدۇ-دە، قۇرئان بىر ئۆزى تۈزۈم ئارقىلىق، بىر سىستېما ئارقىلىق دۆلەتنى، دۇنيانى باشقۇرۇش. دۆلەتنى باشقۇرۇشنى نېمە قىلغاندا، ھېلىقى ئۆگەتكەندە، سىستېما ئارقىلىق دۆلەت باشقۇرۇش. سىستېما ئالدىدا پۈتۈن ئىنسانلار باراۋەر، ئادالەت، يەنى ئادالەت، ئادىل بىر سىستېما ئالدىدا پۈتۈن ئىنسانلار باراۋەر ھالەتتە ياشاش. بۇنى ئاساس قىلغان. ئەمدى بۇ شەرق، مەسىلەن، مۇشۇ خىتاي دەيمىز، مۇشۇ غەرب دۆلەتلىرىنىڭ سىرتىدىكى پۈتۈن دۆلەتلەر نېمە دېگەن ۋاقىتتا، ھەممىسى بۇ قانۇن ياكى تۈزۈم ئارقىلىق ئەمەس، بىر ئادەمگە باغلاپ باشقۇرىدۇ-دە، بىر ئادەم پادىشاھلىق تۈزۈم ئوخشاش، ھە، بۇ پادىشاھلىق. ھېلىقى ئۆز ۋاقتىدىكى بۇددا دىنىغا ئوخشاپ كېتىدۇ. مىسال، مۇشۇ ھېلىقى ھازىرقى مۇشۇ موللىلار بارغۇ، ئاشۇ موللا ھەممىسى مۇشۇ شەرقنى، شەرق، يەنى مۇشۇ ئۆز ۋاقتىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى پەيغەمبەرلەرنىكى قارشىسىدىكى ئىنسانلارنىكى دۆلەت باشقۇرۇش سىستېمىسىنى تەشەببۇس قىلىدۇ. ئىنسانغا ئىتائەت قىلىش. ئۇنىڭ ئۈچۈن ئۆز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىلغان، ئەبۇ بەكرى مانى قىلغان، ئۇنىڭ ئۈچۈن شۇنى قىلغان ئىشنى قىلىشىمىز كېرەك دەيدۇ. بىز نېمە ئۈچۈن ئۇلارنى قىلغان ئىشىنى قىلىمىز؟ مىسالدا، بىز ئۇلارغا ئۆز تەلىم بېرىۋاتقان بىر مەركەز بار ئايەتتە. ھە. قۇرئان، شۇنداقمۇ ياكى؟ ھە، ھە. شۇ قۇرئاندىكى پىرىنسىپقا بىز ئەمەل قىلىمىز-دە. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىتتا ئۆزى بىر نەرسىگە مانداق جازانى كەسكەن بولسا، ھازىرقى ۋاقىتتا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق جازا كەسكەن بولسا، شۇنداق ئەمەس، ھازىرقى ئەھۋالغا قارىتا ئۇ جازانى بىز قانداق كېسىمىز؟ بۇنى بۇنداق ئىجرا قىلىشنى بىلدۈرىدۇ قۇرئان. ئۇنىڭ ئۈچۈن قۇرئاندىكى پىرىنسىپلىرى ھېلىقى ئەۋرەنسەل، ماۋۇ تۈركنىڭ بىزدە نېمە دەيدۇ؟ ئۇنىۋېرسال دەمدۇقما؟ ھە، ئۇنىۋېرسال، زامانىۋى يەنى. ئالەمشۇمۇل. ھە، ئالەمشۇمۇل يەنى. ئالەمشۇمۇل، ھە. ھېچقانداق بىر زاماننىكى چەكلىمىسىگە ئۇچرىمىغان دەرىجىدە مۇنداق بىر پىرىنسىپقا ئىگە-دە. شۇ پىرىنسىپقا ئاساسەن ئىش نېمە قىلىش. ھەر ئادەم قۇرئاندىكى شۇ پىرىنسىپتىن ئۇدۇل پايدىلىنىش، ئەسلا ئارىلىققا ۋاسىتە قويماسلىق. مۇشۇ مەيلى پەيغەمبەر بولسۇن، مەيلى ساھابە بولسۇن، مەيلى كىم بولۇشىدىن قەتئىينەزەر. قۇرئاندىن بىۋاسىتە ئۆزى تەلىم ئېلىش دېگەن مەنانى بىلدۈرىدۇ. بۈگۈنكى تېمىدا يەنە بەك مۇھىم مەزمۇندىن بىرسى نېمە بولدى دېسە، مۇشۇ دىنچىلار، يەنى ئاتالمىش موللىلار سىنىپى دەيلى. ئاتالمىش موللىلار سىنىپىنىڭكى ھاكىمىيەت بىلەن خەلق ئارىسىدىكى بىر سىستېما شەكلىدە ئىشلىگەنلىكىنى دەپ ئۆتۈپ كەتتى-دە. ھە. يەنى ئەسلىدىكى تۈزۈمدە مەسچىت تۈزۈم قائىدىلەرنى بەلگىلەيدىغان ئورۇن بولسا، ھە. موللىلار ئەسلى شۇ يەرنىڭ قائىدە پىرىنسىپلىرىنى ئوتتۇرىغا چىقىرىدىغان قانۇن چىقارغۇچىلار ھە. رولىنى ئوينىغان بولسا، توغرا بولاتتىكەن-دە. ئۇنداق ئەمەسكەن ھازىر. بۇ ئاشۇ، ئەسلىدە بۇ ماۋۇ تۈركىيەدەك بىر دۆلەتتە، مەسىلەن، 100 مىڭ دانە مېچىت بولسا، 200 مىڭ دانە ئادەم بار دېگەن گەپ. بىر دۆلەتنىڭكى ئوردىسى قەدەر شۇنداق ئۆزى جىق ئادەم بار دېگەن گەپ، دىنىي ساھەدە ئوقۇغان ئادەمدىن. بۇ ئادەملەر ئوتتۇرىدا، مەسىلەن، دۆلەت بىلەن خەلقنىڭ ئوتتۇرىسىدا يەنە بىر بالداق بولماي، دۆلەتنىڭ قانۇنىنى تېخىمۇ بەك مۇكەممەللەشتۈرۈش ئۈچۈن دۆلەتكە ئۇنى نېمە قىلغان بولسا، ھاكىمىيەتكە بىۋاسىتە ئۆزى ياردەم قىلىش ھالىتىگە يەتكەن بولسا، دۆلەت تەرەققىي قىلىدىغان گەپ. ھازىر مىسال، ھەر بىر ۋەقپىنىڭكى قانچە يۈز مىليوندىن، مەسىلەن، دوللار بولۇشى مۇمكىن. ھاكىمىيەتكە ۋاقتى كەلسە، ھاكىمىيەت قارشى چىقىدۇ، پېتوچىلىققا ئوخشاش مىسالدا. يەنى دۆلەت ئىچىدە دۆلەت، دۆلەت ھويلۇقلۇق مىسال. قۇرئان مانا مۇشۇنداق بولۇشىنى ئۆزىنى چەكلەيدۇ. ھەممە ئادەم بىر مەركەزگە بويسۇنۇش، ھەممە ئادەم مەركەزدە باراۋەر بولۇش، ئەسلا ئۆز ئارىلىقتا بىر ۋاسىتە قويماسلىق. بۇنى ئۆزى نېمە، بۇ مۇشۇ ئادەت، يەنى مۇشۇ خىل شەكىلدە رول ئېلىشى، مۇئاۋىيەدىن كېيىنكى ھاكىمىيەتتە قەدەممۇ قەدەم چىڭىپ كېتىپ، مۇشۇنداق نورماللىشىپ قالغانمۇ قانداق؟ يەنە بىر دېسىلە؟ يەنى مۇشۇنداق ھاكىمىيەتلەر خەلقنىڭ ئارىسىدىكى بىر سىلىقلىغۇچى رولنى ئوينايدىغان بۇ خىل فۇنكسىيىنى ئاش مۇئاۋىيەنىڭ زامانىدىن تارتىپ باشلىغانمۇ قانداق؟ يەنى يىلتىزى بىلەن. ئەلۋەتتە. نېمىشقا دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىلىقتا ھېچقانداق ۋاسىتە قويمىغانچۇ. شۇڭا ھېلىقى، مەسىلەن، تەرجىمىھالنى ئوقۇغانلار نېمە قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر مەھەللىگە بىر تالدىن مېشىت سېلىپ، ۋە ھاكازا قىلغانلىق توغرۇلۇق بىر رىۋايەت بار. ھېچ نەرسە يوق، ھە. ھېچقانداق رىۋايەت، ھېچقانداق نەرسە يوق. بىرلا مەسچىت بولغان دېيىش. ھە، بىرلا مەسچىت بولغان. دېمەك، بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، پۈتۈن ئۆزى شۇ نېمىگە، ھاكىمىيەتكە بويسۇنۇش قول قويغان قەبىلىنىڭ ھەممىسى بىۋاسىتە ھاكىمىيەتكە باج تۆلىگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەگەر ئارىلىقتا موللىنى قويۇپ قويسا، ئۇ موللا يەنە شۇ سۈزگۈچتىن ئۆتكۈزۈپ، بىرمۇنچە ئۆزىگە ئېلىپ قېلىپ، ھاكىمىيەتكە ئېشىپ قالغىنى ئەۋەتىدىغان گەپ. ھازىرقى، مەسىلەن، تۈركىيە، پاكىستانغا ئوخشاش بولىدىغان گەپتە. جامائەتلىرى دېگەندەك. ھە. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۆزىنى تامامەن ئەمەلدىن قالدۇرۇۋېتىش، موللىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىش. ھازىر مۇشۇ ئىسلام مەملىكەتلىرى دەۋاتقان مەملىكەتلەردە پۈتۈن موللىنىڭ ھەممىسىنى ئاشۇ مائاشىنى توختىتىپ، لېكىن يوق قىلىپ تاشلىۋاتسا، مىسالدا، ئىمام بولساڭ، ئۆزۈڭ ۋاقتىڭنى چىقىرىپ ئىمام بولىسەن. ھېچكىم ماڭا بىر تىيىن بېرىشكە بولمايدۇ. بىر تىيىن ئالىدىغان بولسا، بۇنىڭ ئۆزى جازالىنىدۇ دەپ تۇرۇپ تازا، ھاكىمىيەت تازا كۈچلۈك قىلسا، ئۇ ۋاقتىدا ئۇ ناماز ئوقۇغان نامىزىمۇ بىر نامازدەك ناماز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەتمۇ ئۆزى ھەر جەھەتتىن مۇكەممەللىشىدىغان گەپ. ھازىر ھاكىمىيەت داۋاملىق تايىپ بېرىدىغان دەيدۇ، دۆلەت ئىچىدە دۆلەت قۇرۇۋالدى دەپچۇ. دۆلەتنىڭ ئىچىدە يەنە بىر دۆلەت بولۇشتا. يەنە كۆز ئالدىمغا يەنە خىتاي كەلدى مېنىڭ. ئەيىبكە بۇرىماڭلار. خىتاي ۋەتەننىڭكى پۈتۈن مۇشۇ مەسچىتلىرىنىڭ ھەممىسىنىڭ ۋەقپىسىنى يىغىۋالغانچۇ زامانىدا. ھە. ھەممىسىنىڭ ۋەقپىسىنى يىغىۋالغان. يىغىۋېلىپ، نېمىگە، مۇئەززىنلەرگە بىر ئازغىنا، لېكىن ئىماملارغا بىرازدىن مائاش بېرىپ يۈرۈپ، ئۇنىمۇ ئاشۇنداق قىلىۋالغاندا. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنىمىز، خىتاي تەتقىق قىپتۇ، مىسالى، ئادەم ۋەزىنى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. تەتقىق قىلىپ چىقىپ، ھاكىمىيەتكە مۇشۇنىڭ پەقەت مۇشۇ زىيانلىقكەن بۇ، دەپ ئانا سۈزۈپ، ئانداق قوللىنىپتۇ-دە. ئۇما تۈركىيەدە ئاشۇ ۋەقپىدىن، ئاۋۇ ۋەقپىدە ئىشلەيدىغانلارغا مائاش بېرىپچۇ. ھە. خاتالىق ئاشۇ يەردە. ۋەقپىنىڭ پۇلىنى تامامەن ھاكىمىيەت ئۆزىگە ئۆتكۈزۈۋېلىپ، ھاكىمىيەت ئۆزى بىۋاسىتە مائاش بەرسە، ئۇ ۋاقىتتا باشقىچە بولىدىغان گەپ. بۇ دىننى سۇيىئىستېمال قىلىش ئۇ خىتايلىدىمۇ ئەمەس، بۇرۇن ياۋروپادىمۇ بولغان ئىشلار ئۇچۇ. پارس ئىمپېراتورلۇقى دەيمىز، مەيلى ۋىزانتىيە، رىم ئىمپېرىيىسى دەيلى ئۇچۇ. ھەممىسى شۇ دىندىن پايدىلانغان. بۇ يەردىكى مەقسەت، ئاللا پەقەت مۇشۇنداق دىندىن پايدىلىنىپ سىلىنى ئالداپ كېتىدىغان، مۇشۇنداق موللىلار بولسۇن ياكى ھۆكۈمەت بولسۇن ياكى نېمە پوپلار بولسۇن. پوپلار بولسۇن. بۇنىڭغا ئالدانماڭلار دەپ دېيىلگەن گەپتە بۇچۇ. ھە. شۇڭا بۇ ماۋۇ غەرب دۆلەتلىرى ئۆز ۋاقتىدا شۇ چېركاۋنى سېلىۋېرىپ، سېلىۋېرىپ، ھەممە ئاشۇ خەلقنى پارام-پارچە قىلىپ، ئۇ مەزھەپنىڭ جىقلىقى ئانداق بولغاندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن ھېلىقى ئىنقىلابنى قوزغاپ، مۇشۇ 1540-يىل ئەتراپىدا باشلاپتىكەن شۇ ۋاقتىدا. ئاشۇ ۋاقتىدا ئۆزى باشلانغاندىن كېيىن 150 يىل داۋام قىلىپ، بۇ يەردە ھېلىقى پۈتۈنلەي بۇ دىنچىلنىڭ ئۆزى ئاشۇ ھاكىمىيەتنىڭ نەچچە ھەسسە ئاجىز ھالەتكە چۈشكەندىن كېيىن، ئەكىن بۇلار توختىغان. كېيىنكى ھازىرقى ۋاقىتتا دېسە، ھازىر ھاكىمىيەتكە سادىق بولغان ئادەم مۇشۇ نېمىگە، پوپ بولالايدۇ، مىسال. ھازىر مەسىلەن، ئۇيغۇرلار بەك تەرەققىي قىلىپ كېتىپ، قاتتىق دۇنيانىڭ ئەڭ تەقۋا مۇسۇلمانلىرى بولۇپ، ھازىر خىرىستىيانلارنىڭكى ئەمەلدىن قېلىپ قالغان، ئىشلەتمەيۋاتقان چېركاۋلىرىنى سېتىۋېلىپ، مەسچىت قىلىۋاتىمىز-دە، مەسىلەنچۇ. ئەلۋەتتە. ئۇنىڭ ئىسمى فەتى. ھە، ئۇ شۇنداق. ھوللاندىغا بارغان ۋاقتىدا بىر ئىككى تال مەسچىتكە كىردۇق، قارىساق تۈركلەر سېتىۋېپتۇ چېركاۋنىڭ ئۆزىنى. ئەمدى نېمىلا بولمىسۇن، بىر كاپىرنىڭ بىر ئۆز ئىبادەتخانىسى ئازايدى دەپ ئۆزى خوش بولۇپ كەتتى. چېركاۋنى ساتقان ئادەم خوش بولۇپ كەتتى-دە. بىر خۇراپىيلىققا چۆمىدىغان يەردىن قۇتۇلدۇق دەپ خوش بولدى-دە ئۇلار. ھە، ھەم ياۋروپالىقلارمۇ بىزنىڭ يەنى مۇسۇلمانلار بېسىپ كەتتى، ئىسلام دىنى بېسىپ كەتتى دەپ ئىسلاموفوبىيىنى يېيىش ئۈچۈنمۇ پايدىسى بارچۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. كۆزۈڭلار دەپ، كۆزۈڭلار تىقىپ قويىمىز مانا. چېركاۋ ھازىر مەسچىت بولاپ ھازىرچۇ. مۇنداق بولۇپ كېتىۋاتىدۇ، دىققەت قىلىڭلار ھە دەپچۇ. شۇ. شۇڭا ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدىكى، يەنى پەيغەمبەرلەرنىڭ زامانىسىدا سېلىنغان مەسچىتلەرنىڭ رولى ھازىرقى سېلىنغان مەسچىتلەرنىڭ رولىغا تامامەن زىتچۇ. ئۇ مەسچىتلەر ئىنسانلارنى ياخشى تەرەپكە يېتەكلەيدىغان، ئىنسانلارنى ئۆزى قۇتقۇزىدىغان، ئىنسانلارغا بىلىم ئۆگىتىدىغان، ئەخلاق ئۆگىتىدىغان، مۇنداق بىر مەركەز ھەل قىلىدىغان. مەسىلىنى ھەل قىلىدىغان بىر مەركەز بولغان. ھەم ھازىرقى مەسچىتلەرچۇ دېسە، ھازىرقى مەسچىتلەر ئىنسانلارنى نادانلاشتۇرىدىغان، پارچىلايدىغان، خۇراپىيلاشتۇرىدىغان، چورايدىغان، ھېچقانداق مەسىلىنى ھەل قىلمايدىغان، مەسىلە پەيدا قىلىدىغان ئورۇنغا ئايلىنىپ قالدى. پۇلىنى. ھە. ئىقتىسادنى چورايدىغان، مۇشۇنداق بىر ئورۇنغا ئايلىنىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېلىقى بىزگە، ئۇنداق دېسە مەسچىتكە ئاندا بۇنىڭ ئۆزى مەسچىتكە ئۆچ دەيدىغان گەپنى قىلىشى مۇمكىن، لېكىن ئۇ مەسچىت ئۆزىنىڭكى رولىنى يوقاتقاندىن كېيىن ئۇنىڭغا ئۆچ بولۇشىمىز لازىم. ئەمما يەردە يەنە مەسچىتنىڭ گېپى چىقتى، ئەمدى مەسچىتنىڭ ئاللانىڭ ئۆيى دەيدىغان يەنە بىر قالپىقى بار ئەمدى. ئۇ خۇددى بىر ئاللانىڭ ئۆيى يوق. ئاللانىڭ بىر ماكانى بولىدىغاندەك. ئاللاغا ئۆي لازىم ئەمەس. يا نېمە دېسىماق دەپتىكەنمىز، بۇنداق بىر گول چوڭغا ئادەمنى ئوينىتىۋاق. 27 ساۋاب بار، ئۇندىن كېيىن ئۇ، بۇ دەپچۇ، ئىشقىلىپچۇ. ئىنسانلارنىڭ پۇتىنى شۇ چالمايدىغان نەرسىدە. ھەممىسى. ئاللانىڭكى مۇشۇ ئىسلام ھەققىدە چۈشۈرگەن پىرىنسىپلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئاشۇرىدىغان مەركەز ئەمدى. مەسچىت دېگەنچۇ ئەسلىدە. پەيغەمبەر ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە ئۇ ئىشنى قىلغان. ئەمما ھازىرچۇ دېسە، ھازىر ئۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئەمەس. نېمە دېسەك بولىدىكىن تاڭ، ھېچ بىر نەرسىگە ئوخشاتقىلى بولمايدۇ ھازىرقى مەسچىتتىكى ئىشلارنىچۇ. دۈشمەنلىكنى يايىدىغان، مەزھەپچىلىكنى يايىدىغان، كىشىلەرنىڭ مېڭىسىنى يۇيىدىغان، ئاشۇنداق يەر دېسەك خاتا بولمايدۇ. شۇ، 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 توغرا. ھۆكۈمەتنىڭ كەتمىنى چاپىدىغان، مۇنداقچۇ، سىياسىي مەقسەت ئۈچۈن پايدىلىنىدىغانچۇ. دۈشمەننىڭ كەتمىنى چاپىدۇ زادى. بۇ بىزدىكى ئاشۇ نېمىدىما، پۈتۈن مۇشۇ ئىشپىيونلۇقنى، خىتايغا ئىشلەيدىغان خائىنلىقنىڭ ئۆزىنى مەسچىت ئىماملىرى قىلىدىغان گەپ. ئاشۇ مەسچىتكە كىرگەن ئادەمنىڭ كىمنىڭ يۈرىكى بار، ئاشۇ مەھەللىدە كىم ئۆزى سەل خىتايغا قارشى گەپ قىلدى، ئاشۇنىڭ ھەممە تىزىملىكى ئىمام ئارقىلىق ساقچىغا بارىدۇ. بۇ راست. بىزنىڭ مۇشۇ يەردە بىر، مۇشۇ نېمە، بىر ئاغىنىمىز دېگەنتى ئاشۇنىڭ ئۆزىنى. ئاشۇ شۇنداق ئىش ئىكەن. گومىنداڭ ۋاقتىدىمۇ ئاشۇنداق ئىكەنتىغۇ. ھە. مەن بىر گەپنى دەپ بېرەي. مەن مۇشۇ 96-يىل 3-ئاينىڭ 3 مۇسۇلمان بولدۇم. ئۇ چاغدا مەن ۋاھابىي ۋاقتىمتىدە. شۇنىڭ بىلەن مەن دائىم ئۈرۈمچىدىكى ھېلىقى ئابدۇرېشىت مەخسۇم ھاجىمنىڭكى مەسچىتىگە يۈگۈرتتۇق. ئامىن دەپ دېگەن، ۋارقىرىسى دېگەن، يۈرەكلىرىمىز دېگەن، بىلەن تىترەپ زادىچۇ. نېمە دېگەن بۇ قۇدرەتلىك بىر دىن بۇ، ھەيۋەت بۇ دەپچۇ. شۇنداق قوشۇپ كېتتۇق-تە. سابىلەق مەسچىتىگە بارساق، ئۇ يەردىكى ھۈسەيىن قارى ھاجىم بۇ ئامىن دېمىسەڭلىمۇ ئاللا ئۆزى ئاڭلايدۇ ئۇنىچۇ. نېمىشقا ئاللاغا ۋارقىراپ بېرىسىلەر؟ ئىچىڭدە ئوقۇساڭلار بولىدۇ دەيدۇ-دە ئەمدىچۇ. ئاشۇنداق قىلىپ بۇ ئىككىسى، بۇ ئىككى رەھمەتلىك ئۆلۈپ كەتتى. ھۈسەيىن قارى ھاجىم باردۇ. ئاشۇ نېمىدە تۇرۇپ، خۇتبىدە تۇرۇپ بىر-بىرى بىلەن ئېتىشىدۇچۇ. بىر-بىرى بىلەن بىرلىشىدۇ. ئەمما لېكىن بىرلىك سەپكە بارغان چاغدا يىغىندا ئۈستەلدە ئولتۇرۇپ، يەنە چىرايلىق يىغىننى ئاڭلاپ كېلىدىغان گەپتە ئەمدىچۇ. ئەلۋەتتە. خىتاي پايدىلىنىشقا ئۇستا-دە ئەمدىچۇ. ئەمما بىز شۇ داپقا چۈشكەن پوچاقتەك ئوينايدىغان گەپتە ئۇسۇلغا ئەمدى. توغرا. خەيرەت. ماۋۇ ھەجنىڭ پەرز ئەمەسلىكى ھەققىدە بۈگۈنكى نېمىگە يەنە بىر تامغا ئۇردۇق-دە. يەنى ھەج قىلىش ھازىرقى بىز ئادەتلەنگەن بەش تۈركنىڭ بىرسى دېيىلىۋاتقان بۇ تۈركنىڭمۇ خۇددى نامازنىڭ تۈركىگە ئوخشاش ساختا تۈرك ئىكەنلىكىنى دېسەك، ما ئايەت باركەن-دە، مەسىلەن، ھەجگە ئالاقىدار. بۇ ئايەتلەرنى قانداق چۈشىنىمىز ئەمدى؟ قايسى؟ مەسىلەن، ئال ئىمراننىڭ 97-ئايىتى، ھەجنىڭ 22دىن 27گىچە بولغان ئايىتى. مۇشۇ ئىككى، ئۈچ ئايەتنى ئەكەپتۇ. ما مەن ياق، ئۇ يەردە ھەج قىلىش توغرۇلۇق ئايەت بولغان بولسا، خۇددى ناماز ئوقۇڭلار دېگەن ئوخشاش ئايەتلەر. ھە. ئۇ، ھە، ناماز ئوقۇڭلار دېگەنلىكتىن، ناماز ئوقۇمىساڭ گۇناھكار بولۇپ كېتىسەن، جەھەننەم كىرىپ كېتىسەن دېگەن گەپ چىقمايدۇ. ناماز ئوقۇڭ، ناماز ئەمدى ئىنسانلار نېمە قىلغاندىكىن، نامازنى ئوقۇڭلار، ئوقۇغان چاغدا مانداق، مانداق شەكىلدە ئوقۇڭلار دەپ ئۇنىڭ ئۆزىنى ئىنسانلارغا بايان قىلىدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئىنسانلار ئۇ يەردە ھەج قىلىۋاتقاندىكىن بۇنىڭ ئۆزىنى نېمىدە نۇسۇك دەپ ئاتايدۇ. بۇ ئەرەبنىڭ نېمىسىدە نۇسۇك دېگەننىڭ ئۆزى ئۆرپ-ئادەت. ياكى نېمە دەيمىز، ما تۈركچىدە نېمە دەيدۇ ئاشۇنى؟ گەلەنەكسەل دەيدۇ. يا، يا، نېمە شۇ ئۆرپ-ئادەت دېگەن، ئۇنىمۇ ئۆرپ-ئادەت كۈلتۈر، دەيدىغۇ، ھە؟ كۈلتۈر. كۈلتۈرما؟ ھە، شۇ ئەرەبلەر داۋام بۇرۇن تارتىپ قىلىپ كەلگەن بىر ئۆرپ-ئادەت ئىشى بۇچۇ. ھەم ئۇنى ئۇ يەردە دەرھال تاشلىيالمىغاندىكىن، بۇنى قىلغان ۋاقىتتا مانداق شەكىلدە قىلىڭلار دەپ، ئۇنى پەقەتلا قىلىنىدىغان ئۇسۇلنى ئۆزگەرتىۋەتتى. ئۇنى بۇرۇن، مەسىلەن، لات ئۇززا توغرىلىق بۇتقا قىلغان بولسا، قۇرئاندا بار شۇ نەرسە. شېرىك نەرسىلەرنى چىقىرىۋەتكەندە. شېرىكنى چىقىرىۋېتىپ، ئاللا ئۈچۈن قىلىڭلار ئۇنى، ئاللا رىزالىقى ئۈچۈن قىلىڭلار دەپ ئايەگە بەلگىلەپ قويغىلىق. ئەمما ئۇ قىلمىغان ئادەمگىچۇ دېگەن ۋاقىتتا كېلەر قېتىم سۆزلەيمىز ئۇنى. ۋاللاھۇ غەنىيۇن ھەمىد دەيدۇ. قىلمىغان ئادەمگە ئاللانىڭ ھاجىتى يوق دېگەننىڭ ئۆزى، ئۇنى قىلمىساڭ ھېچقانداق ئۇنىڭ گۇناھى يوق. قىلمىساڭ قىلماۋەر. ۋە لېكىن، قىلغان ۋاقتىدا مەن مانداق نەرسە، نۇرغۇن نەرسىلەر بار قۇرئاندا، قىلىش توغرىلىق ئايەت بولسىمۇ، لېكىن ئۇنى قىلغاندا قىلمىغان ياخشى دېگەن مەنامۇ چىقىدىغان ئايەتلەر بار-دە. چۈنكى سەن بۇنى مانداق قىلىۋاتىسەن، بۇنداق قىلغىنىڭنى قىلما. ئەگەر قىلاۋالساڭ، مەن مانى قىل دېيىلىپتۇ قۇرئاندا. شۇڭا ھېلىقى، كېلەر قېتىمدا ھەممىسى چىقىدۇ مۇشۇ نېمىنىكى، ھەج قىلىش، ھەجنىكى، مەسىلەن، نېمە دەيمىز، ئېھرامدىن تارتىپ، تاكى ئاشۇ قارتاشنى سۆيۈشتىن تارتىپ، ھەممە نەرسىنى شۇ ۋاقىتتا بىر قۇردىن دەپ ئۆتىمىز، مۇشۇ قولۇمدا ماۋۇ شەرھ ۋىقايە ھەممە نەرسە بار. ئۇنداق بولسا، ما بۈگۈنكى تېمىدىن ھېلىقى ياڭغا كىرىپ كەتمەي، كىرىپ كېتىدىغان مەجبۇر قالدىكەنمىز. ھە، ئەلۋەتتە، شۇ. مەيلى، بۈگۈنكى مۇشۇ مەسجىدىل ھەرەم بىلەن ھەرەم ئايلارغا ئالاقىدار مەزمۇنلار ئاساسەن يورۇتۇلۇپ بولغان بوپتۇ ھازىر. ھەجنىڭ بۇ بايانلىرى ۋە ھەجنىڭ ھالال-ھاراملىقى، مىسال، ھەج ئىبادىتى ئالاقىدار مەزمۇننى ئالدىمىزقى پروگرامما قىلىندى ھازىر. بولدى، بولدى. مەيلى، مەيلى. مەن بىر نەرسىنى خوش. مۇشۇ بۈگۈن ناھايىتى ياخشى گەپلەر بولۇندى، شۇنىڭغا ئالاقىدار بىر ئىككى كۇپلېت شېئىر ئوقۇۋېتەي مەن. يول قويساڭ، ئادىل تۇنىيازنىڭچۇ. ھە. بېشىنى ئوقۇمايمەن، ئايىغىنى ئوقۇيمەن. مەيلى تۇر پارىژنىڭ گۈزىلى بىلەن، يەنىلا ئۆزۈڭنىڭ ئەمەستەك كۈلكەڭ. ئەسلەيسەن نەم قىلىپ قولياغلىقىڭنى، ۋەتەندە دەردىڭمۇ ئۆزۈڭنىڭ دەردى. ۋەتەندە يىغاڭمۇ ئۆز تىلىڭ بىلەن. مىليونېر بوپ كەتكىن بەرىبىر يەرلىك، قەلەندەر ئالدىدا بىر كەپەڭمۇ يوق. ھەركىم باقالايدۇ كۆزۈڭگە سوغۇق. مەيلى سەن شاراب ئىچ ئالتۇن قەدەھتە، بىر كۆپۈك چىقسىلا ئۈستىگە لەيلەپ، ئوقۇساڭ يېزىلغان ۋەتەن دېگەن خەت. بېرلىن ئاسمىنىدا كۆرىسەن ھەر كەچ، جىمىكى يۇلتۇزدىن ئۇيغۇر كۆزىنى. مۇقەددەس بۈۋى مەريەم چېركاۋى، كۆرۈنەر سەن ئۆسكەن تار كوچىدىكى بىر كىچىك بىر مەسچىتتەك ئۇيغۇرۇڭ سالغان. ھەج قىلىپ مەككىگە بارساڭ مۇبادا، تۇيۇلار يۇرتۇڭدا قالغاندەك خۇدا. مۇبادا دوزاختا بولسىمۇ ۋەتەن، مەڭگۈ بىر مۇھاجىر جەننەتكىمۇ سەن. ۋەتەن، ئېھ، ۋەتەن! چىرايلىقتۇر ھەممە نەرسىسى، چىرايلىق ئۇنىڭ قايغۇسىمۇ ھەم. گۆھەردۇر، ئالمىدۇر، خۇش پۇراق گۈلدۇر. ۋەتەن دالىسىدا كۆرگەن توڭ تېزەك، ئەيسادۇر، مۇسادۇر يۇرتۇڭ ئادىمى، يات يۇرتتا تۇغقانمۇ تۇيۇلماس دوستتەك. ۋەتەندە بىر ناتونۇش بالا يۈگۈرۈپ ئۆتكەن بولسا ئالدىڭدىن، 100 يىلدىمۇ چىقماس يادىڭدىن. تىللاپ سولغان بولسا ئىلگىرى، ئۆز ئېلىڭدا، ئۆز تىلىڭدا ئۆز، تاپالمايسەن دۇنيادا ھازىر شۇ تىلدىنمۇ گۈزەلرەك بىر سۆز. ئادىل تۇرنىيازنىڭ قەشقەردىكى يەر شارى. ناھايىتى گۈزەل شېئىر ئىكەن. شۇ. ئاكىلىرىمىزغا بۇنداق شېئىرلارنى ئوقۇغان ۋاقتىمىزدا بۇ خاتالىشىپ كەتكەن، ئازغۇن گەپنى قىلىپ قاپتۇ دەيدىغان نەرسىلەر كېلىۋالاتتىچۇ. يەنى ھەزىم قىلالمىدۇق بۇ گەپلەرنى. شۇ، شۇ، شۇ. ما دىننىڭ قۇرئان مەنبەلىك چۈشەنچىسى قايتىپ چىققاندىن كېيىن نېمىنىڭ نېمە ئىكەنلىكىنى، نېمىنىڭ شەكىل، نېمىنىڭ ماھىيەت ئىكەنلىكىنى بىر قاراپ تونۇيالايدىغان، ماۋۇ ئۇرغان پالتا ما كۆتەكنىڭ ما يېرىگە كەپتىكەن دېيەلەيدىغان بىر نېمە شەكىللىنىپتۇ-دە ئادەمدە. ھازىر بۇرۇن نەچچە ئوقۇغان بولساممۇ ماندا تەم ئالمىغان، بۈگۈن باشقا، يەنە قايتا ئوقۇش بىر نېمەم كەلدى ھازىر ھېلىقى. مانا ما ئەزىز ئەيسا ئەلكۈن ما مۇنداق بىر كىتاب چىقىرىپتىكەن، ئۇيغۇرلارنىڭ شېئىرى توغرۇلۇقچۇ. ياخشى كۆرۈنەلمەي قالدى. تۈنۈگۈن ئاشۇ قاراجىمنىڭ ئۆيىگە چاقىرغانتى، شۇ يەرگە كېتىۋېتىپ، پويىزدا ئاشۇ شېئىرنى تېپىپ ئوقۇدۇمچۇ. ئىنگلىزچىسىنى. بۇ يەردە 100 دانە شېئىر بار ئىنگلىزچىچۇ. ئاجايىپ نېقىپ كەتتىم ئەمدىچۇ. باشقىچە بولدۇم. بۈگۈن شۇڭا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مۇشۇ قۇرئاندىكى ھازىر بىز مەسجىدى ھارام بىلەن ھارام ئايلار توغرىلىق توختالدۇق، ئەمما بۇنىڭكى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىگە ئاشۇ مەخسۇس ئاشۇ ئورۇننى، ئاشۇ ئەرەبلەرنىڭكى ئاشۇ ھارامغا ئەينىلا مەركەزلەشتۈرگەنلىكى ئۈچۈن سالغان زىياننىكى، بىز تارتقان زىياننىڭ قانچىلىك ئېغىر ئىكەنلىكىنى ھېس قىلىشىمىز لازىم. قۇرئاندىكى ئاشۇ مەزمۇنغا، مانا، پۈتۈن 25 پەيغەمبەرنى مىسالغا ئالدۇق. ئاشۇ مەزمۇنغا بىز قۇرئاندىكى مۇشۇ ھەج قىلىش پائالىيەتلىرىنى تەتبىق قىلغان ۋاقتىدا، بىزنىڭكى ئۆزىمىزنىڭ مۇقەددەس يەرلىرىمىزنى زىيارەت قىلىش بىز ئۈچۈن ناھايىتى ياخشى بىر ئىش ئىكەنلىكىنى قۇرئان ئوچۇق بايان قىلىۋاتىدۇ دېگەن گەپ. يەنى ھەر مىللەتنىڭ ئۆزىنىڭكى مۇقەددەس نەرسىلىرى بار. ئۆزىنى مىللەت ئېسىدىن چىقارماسلىق، بۇ ناھايىتى مۇھىم بىر ئىش ئىكەنلىكىنىڭ ئۆزىنى بىلدۈرىدىغان گەپ. چۈنكى ئىنسانلار باشقا ئىنسانلار بىلەن ئۆزىنىڭ باراۋەرلىكىنى ۋۇجۇدقا چىقىرىش كېرەك. بىز ئۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلمىساق، داۋاملىق بىز ئاستىدا تۇرۇۋېرىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئۆز باراۋەرلىكنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن ئۆزىمىزنىڭكى مىللىي كىملىك دائىرىسىگە مۇناسىۋەتلىك نەرسىلەردە ناھايىتى چىڭ تۇرۇشىمىز، ئۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىشىمىز، ۋەتەننى، مىللەتنى ناھايىتى ئۆزى، ھېچقانداق بىر ۋەتەن، ھېچقانداق بىر مىللەتنىڭ ۋەتىنىدىن، مىللىتىدىن كام ئەمەسلىكىنى ھېس قىلىشىمىز ناھايىتى ياخشى بىر نەرسە. قۇرئان مانا مۇشۇنى بىزگە ئەسلىتىدۇ. ئاشۇ دىننى ياخشى چۈشەنگەنلەرنىڭ بەزىلىرىدىن بىر شېئىرلىرىدا بىر مىسرا ئېسىمگە كەلدى ھازىر. «ئاياق ئاستىمدىكى تۇپراق مۇقەددەس سەجدىگاھىمدۇر» دېگەن بىر مىسرا. بىلىدىغان ئادەملەر جىق نېمە قىلىدۇ، بولدى، تامام. يەنى ئاشۇنداقكەن. ئابدۇللا ئابدۇرېھىمنىڭ ھېلىقى بىرى، ئەگەر بەرسىمۇ ۋەتەن، نېمە، جەننەت، كېچەلمەيمەن سېنىڭدىن ۋەتەن دېگەن ھېلىقى شېئىرنى سىلى دېگەندەك مەن بېشىدا ئاڭلىغاندا، ۋەتەندە ئاڭلىغان ۋاقتىدا، ھەتتا سىرتقا چىقىپمۇچۇ، كاللا يېشىلمەي مەست يۈرگەن ۋاقىتلىرىمىزدا، ئەمدى مۇشۇ ئەنئەنىۋى دىننىڭ نېمىسى بىلەن، نەئۇزۇبىللا دەپ ياقىمىزنى چىشلەيتتۇقچۇ. بۇ يەردە ئېزىپ كېتىپتۇ دەيتتۇق. ھە، ھە. ئەمدى ھازىر ئەمدى قانداق ھالەتتە ئوقۇۋېتىپتۇ دېسە، ئۇنى ئۆزگەرتىپ، جەننەتنى چىقىرىۋېتىپ، باشقا بىر نەرسە دەپ ئېيتىپتۇ. راھەت دېدىم، بىم دەيلىك. ھە، راھەت دەيدۇ. ئاشۇنىڭغا مەجبۇر بوپتۇ-دە ئەمدىچۇ. ھە، ئاشۇنى ئاشۇ موللىلار ئاشۇ ئەيىبلاپ يۈرۈپ، ئاشۇنىڭغا مەجبۇر قىپتۇغۇ. بولمىسا، بىرسى ماڭا بەرسىمۇ جەننەت، كېچەلمەيمەن سېنىڭدىن ۋەتەن دېگەن توپتوغرا گەپتە ئۇ. بىز بۇ دۇنيادا ئۆزىمىزنىڭ جەننىتىنى يارىتالمىساق، ئۇ دۇنيادا قانداق جەننەتكە كىرىمىز مىسال؟ ھەم ئۇنىڭ ئۈستىگە تەشۋىقاتنىڭ ھەممىسى نېمە دېسە، ئەگەر سەن ۋەتەننى دەپ بىر ئىش قىلساڭ، جەھەننەمگە كىرىسەن دەپ تەشۋىق قىلىدىغان. ھە، توپتوغرا. خەقنىڭ مېڭىسى يۇلۇقلۇق. ئانداق بولغاندىكىن، ئاشۇنداق دېگەنلىكىمىز ئۈچۈن، ھازىر خىتاي ھۆكۈمىتى ئاشۇنى مەجبۇرىي قىلىپ ئۆزگەرتىۋىدى. جەننەت، جەھەننەم دېگەن گەپنى تارت ھازىرچۇ. دىنسىز بول، مۇشۇ ئۆزۈڭنىڭكى، بىزنىڭ گېپىمىزنى ئاڭلايسەن دەپ. يەنى ۋەتەن بولمىغاچقا دىنمۇ بولمىدى ئاخىرى دېمەكچى. ھە، شۇ، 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 شۇ. شۇ، ئاشۇنىڭ مۇھىملىقىنى چۈشەنگەنلىكى ئۈچۈن قۇرئاندا بىزگە تەۋسىيە قىلغان، يەنى باشقۇرۇشنى ئۆگەتكەن، ئالاھىدە كۈچ چىقارغان مەزمۇننىڭ بىرسى ۋەتەننى قانداق باشقۇرۇش ئىكەن، ھە؟ ھە. بۇ قۇرئان تامامەنلا دۆلەت باشقۇرۇش، بىر جەمئىيەت باشقۇرۇشنى كۆرسىتىدۇ ئەمەسمۇ؟ پەقەت ئىبادەت ئەمەس بۇ. ئىبادەت دېگەن ئىككى تال نەرسە. ھە، شۇنداق ئىكەن. يەنى مۇشۇنىڭ مۇھىملىقىنى بىلگەنلىكى ئۈچۈن ئىنسانىيەتكە قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى، بۇنى ناھايىتى چىڭ تۇتقان ئىكەن. توغرا. ھە، بولدى، رەھمەت. مەن چېكىندىم، ئىككىڭلار قالدى. مەن شۇ شېئىرنى ئوقۇغۇم بارتى، شېئىرنى ئوقۇدۇم. رەھمەت، ئۇستاز. شۇ سۆزلىگەن دەرسلىرى، ھازىر ئەمدى ئەڭ مۇھىم بولغان نەرسىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئوتتۇرىغا چىقىرىلغان مېنىڭچە. بولۇپمۇ شۇ ئۆزىمىزدە بىلىم بولمىسا، قۇرئانىي بىر چۈشەنچە بولمىغان ۋاقتىدا، باشقىلار ئالداپ بىزنىچۇ، ھەر قانداق يەرگە بۇرنىمىزغا چۈلۈك ئۆتكۈزۈپ، ئاشۇ توپاقنى ئېلىپ ماڭغاندەك، ئەينەن ماڭالايدۇ. پىلنىما كىچىككىنە بىر يىپ بىلەن ھەممە يەرگە سۆرەپ ماڭالايدىغان گەپ. توغرا. شۇڭا قۇرئاننى ئوبدان ئوقۇساق، ياخشى ئۆگەنسەك، بۇ دىن دەپ بىزگە يۇتتۇرۇۋاتقان نەرسىلەرنىڭكى نېمىنىڭكى ئاللانىڭ سۆزى، نېمىنىڭ ئەمەسلىكىنى ئوبدان بىلسەك، ئىنشائاللا، تېخىمۇ ئاز ھېلىقى قۇربانلىق بىلەن، بىھۇدە قۇربانلىق بىلەن ساقلىنىشقا پايدىسى بار. شۇنىڭغا سۆزلەۋاتىمىز. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى قىلساق، ئۇستاز ھەرگىزمۇ ھېلىقى مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۈشمەنلىك تەشۋىق قىلغان يېرىمىز يوق بۇ يەردە شۇ. ئەلۋەتتە. بىز شۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئەلچىلىك ۋەزىپىسى بىلەن يەتكۈزگەن شۇ قۇرئاننى تاشلىۋەتمەيلى، چىڭ ئەسلەيلى. ھەتتا قىيامەتتە ئاللانىڭ ئالدىدا مېنىڭ ئۈممىتىم قۇرئاننى تەرك ئەتتى ياكى شۇ قۇرئاننى ئېتىبارسىزلاشتۇرۇپ قويدى دەپ ئاللاغا شىكايەت قىلىدۇ. شۇنداقمۇ يا؟ بىز قۇرئاننى تاشلاپ قويمايلى دەپ شۇنىڭغا تىرىشىۋاتىمىز. بۇنى توغرا چۈشەنسە بولىدۇ، قېرىنداشلار. رەھمەت، ئۇستاز. بولدى. كېلەر قېتىم، ئىنشائاللا، شۇ ھەجنىڭ پەرز ياكى ئەمەس، ياكى نېمە توغرۇلۇق، قۇرئاندا نېمە ئاساس بار، شۇ توغرۇلۇق. مەن ھازىر يوللاپ قويدۇم. مەن مۇشۇ توغرىلىق توختىلىمىز. ھەج پائالىيەتلىرى ھەققىدە توختىلىمىز. تامام. ئىنشائاللا. بولدى، ئىنشائاللا. بولدى، رەھمەت. 98-قىسىمدا ھەج پائالىيەتلىرى توغرىسىدا كۆرۈشىمىز. ئۇ چاغقىچە سوئاللىرىڭلار بولسا، تەييارلاپ بىزگە ئېۋەتسەڭلار، بىز ئۇستازغا يەتكۈزىمىز. رەھمەت. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.